أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب في من سن سنة حسنة أو سيئة. بۇ بىر بابتۇر. بىر كىشىگە بېرىلىدىغان ساۋاب ھەققىدىكى، يول قىلدى بۇ ئادەم گۈزەل بىر يولنى ياكى يامان بىر يولنى قىلغان ئادەمگە قانچىلىك گۇناھ بولىدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ ئەمدى. بىز ئەمدى رىيازۇس سالىھىن دېگەن كىتابنى مانا ئوقۇۋاتىمىز. مانا ئالدىنقى دەرسىمىزدە ئىسلام دىنىمىز مۇئمىن مۇسۇلمانلارنىڭكى ئۆزىنى بىدئەت بولغان نەرسىلەردىن قانداق مانا يىراق تۇرۇشقا نېمە قىلغان، مانا ئۇنىڭغىچۇ بۇيرۇغان. يەنى بىدئەت ئىشلارنىڭكى ئۆزىگە ھەرگىز يېقىنلىشىپ قالماڭلار دېگەن. يەنى ئۇ بىدئەت ئىشلارغا قىلىپ قېلىشنى توسقان. بۇنىڭ ئۈستىدە توختالدۇق. ھازىر ئەمدى يەنە بىر بابقا كەلدۇق، چوڭ بىر تېمىغا. ئۇ كىم ئۇ دېسە، بىر ئادەم، بىر مۇئمىن، بىر مۇسۇلمان بىر ئادەمنىڭكى ئۆزى بۇ ھاياتى دۇنيادا بىر ياخشى ئىشنى بىر يەردە قىلىپ قالدۇرۇپ قويۇپتۇ. يەنى ياخشى بىر ئىشنىڭكى ئۆزىنى يولغا قويۇپتۇ. ئۇ ئىشنىڭكى ئۆزى بۇرۇن يوقكەن. ئەمما قۇرئان ھەدىسنىڭكى روھىغا ئۇيغۇن بولغان بىر ئىشنىچۇ يولغا قويۇپتۇ. قويغان بولسا، بۇ ئادەمگە شۇ يولنى قويغانلىق سەۋەبىدىن مانا قانداق، قانداق ساۋاب ۋە مۇكاپات بېرىلىدۇ؟ بۇنىڭغا قارىتا قۇرئانى كەرىمدىكى ئايەت ۋە ھەدىسچۇ نېمە دەيدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدە نېمە قىلىمىز؟ توختىلىمىز. يەنە بىرسىگە، بىر ئادەم بىر يەردە بىر يامان ئىشنى پەيدا قىپتۇ. يەنى ئۇ ئىشنىڭكى ئۆزى ئۇ يەردە يوقكەن. شۇ ئادەم شۇ يەردە قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللانىڭكى روھىغا ئۇيغۇن بولمىغان. مانا قۇرئانى كەرىم، يەنى ئىسلام دىنىمىزدىكى ئاساس قانۇن مەنبەئى بولغان قۇرئان، ھەدىس، ئىجما، قىياس قىلغانكى، مانا روھىغا ئۇيغۇن بولمىغان، ئۇنىڭغا قارشى بولغان بىر ئىشنىڭكى ئۆزىنى بۇ ئادەم بىر يەردىچۇ پەيدا قىپتۇ. پەيدا قىلغان بولسا، بۇ ئادەمگە قانداق گۇناھ بولىدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدە قۇرئانى كەرىم ۋە ھەدىس رەسۇلۇللا مانا نېمە دەيدۇ؟ مۇشۇنىڭ ئۈستىدە نېمە قىلىمىز؟ توختىلىمىز دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە ئەمدى ياخشى يول ياكى يامان يول. ئەمدى ياخشى يول ياكى ياخشى ئىش ياكى يامان ئىش. بۇ ھەممىسى ئۆز ئىچىگە ئالىدۇ. مەيلى ئۇ رايوننىڭكى ئۆزىدە بۇ ئادەم بۇرۇن ئۇ ياخشى ئىش يوق ئىكەن، ئۇنى ئۇ يەردىچۇ ئومۇملاشتۇرۇپتۇ. مەيلى قانداقلا بولسۇن، يەنى بۇ ئۆزىنىڭكى شەخسىي، كىشىلەرنىڭ ئوتتۇرا شەخسىي ئىبادەت ئىشلار ياكى جامائەت شەكلىدىكى بولسۇن ياكى يەنە بىر مەسىلىلەر بولسۇن. مانا ئاشۇنداقچۇ ئۇ يەردە پەيدا قىپتۇ. مەسىلەن، ئىدېئولوگىيە تەرەپتىكى ئۆزىدە، مانا قۇرئانى كەرىمنىڭكى ئۆزىنى، مانا ئىسلام دىنىمىزنىڭكى روھى بويىچە ئاشۇنداق شۇنى ئاساس قىلىدىغان بىر جامائەت، بىر تۈركۈم ئىنسانلارنى بۇ ئادەم ئۇ يەردە نېمە قىپتۇ؟ پەيدا قىپتۇ. مۇشۇنداق تەربىيەلەپ، مۇشۇنداق ئاڭلىتىپ، ئۆگىتىپ، چۈشەندۈرۈپ. شۇنىڭدا بۇ بالىلارنىڭكى ئۆزى يا بۇ كىشىلەرنىڭكى ئۆزى، ما ئىسلام دىنىنىڭكى روھىنى رەسمىي چۈشىنىپ، ھەر قانداق ئىشنىڭكى ئۆزىدىن ئىسلام دىنىنىڭكى كۆرسەتكەن كۆرسەتمىسى بولۇپ قىلسام بولىدىكەن دەپ، مانا بۇ ئىشنىچۇ قىپتۇ. مانا ھازىر ئەڭ مۇھىم بولغان ئىشلارنىڭكى بىرىچۇ مۇشۇنىڭ قاتارىغا كىرىدۇ. ئەمدى يامان ئىش، مانا بۇ ياخشى ئىشنىڭكى ئۆزى ھەممە ئادەم بىلىپ كەتتى زادى. بىزنىڭكى نېمىمىزمۇ تارىختىن بۇيان بىر ئىسلام دىنىنىڭكى ئۈستىگە كېتىۋاتقان ئادەم بولغاندىكىن، ئەمدى بىزگە نىسبەتەن شۇ ئادەت مەسىلىسى بار. شۇ ئادەت مەيلى قانداق ئىش بولسۇن، بۇ ئىشنىڭكى قۇرئان بىلەن ھەدىسنىڭ روھىغا ئۇيغۇنمۇ، ئۇيغۇن ئەمەسمۇ؟ بىز بۇ بەك نېمە، ئۇ مۇھىم. شۇنىڭدەك بىزنىڭكى ھازىر قىلىۋاتقان داۋا مەسىلىسى بار. داۋا مەسىلىسىنىڭكى ئۆزىدە بۇ ئادەم ئاشۇ يەردە جاپا تارتىپ، ئىشلەپ، كېچە-كۈندۈز ھەرىكەت قىلىپ، ئاشۇنداق قىلىپ بىر تۈركۈم ئىنسانلارنىڭكى ئۆزىنى بۇ ئادەم قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللانىڭ روھى بويىچە ئەمەل قىلىدىغان، داۋانى ئىسلاملاشتۇرىدىغان مۇشۇنداق بىر داۋانى ئۇ ئادەم ئاشۇ يەردە قالدۇرۇپ قويۇپتۇ. پەيدا قىپتۇ. ھەممە ئادەم شۇنداق دەيمەن دەپتۇ. بۇنىڭغا قارىتا قانچە ساۋاب بېرىدۇ؟ يەنە بىر ئادەم، بىر مۇسۇلمان، بىر مۇئمىن بولغان جەمئىيەتنىڭكى ئۆزىدە، مانا بۇ مۇئمىن مۇسۇلمانلارنىڭكى ئېتىقادى ۋە ئۇلارنىڭكى روھىي دۇنياسىغا، يەنى كىشىلىك تۇرمۇش ياكى كىشىلىك دۇنياسىغا قارشى بولغان بىر ئىدېئولوگىيە ياكى پىكىرنى تارقىتىپتۇ ئۇ يەردە. ۋاي ياقا، نېمە بىلەن بىز ئىسلام بىلەن نېمە ئىشىمىز؟ بىز دېگەننى، ھازىرقى مۇنداق دۇنيادا ياشاۋاتىمىز دەپ، مەن شۇ ئارقىلىق بۇ ئادەمنىڭ ئۆزى شۇنىڭغا ھەرىكەت قىلىپ، ئاشۇنداق بىر تۈركۈم ئىنسانلارنى پەيدا قىپتۇ. ئۇ ئاشۇنداق پەيدا قىلىپ ئەچىقىپتۇ ئۇ ئادەم، زورىمۇ زور. مانا بۇ ئادەمگە گۇناھ قانداق بولىدۇ؟ بۇنىڭ ئۈستىدە نېمە دەيمىز؟ توختىلىمىز، بۇ قۇرئان ھەدىس نېمە دەيدۇ؟ دەيدۇ ئىمام نەۋەۋىنىڭكى نېمىسى. مانا دېدى ئاللا تائالا، والذين يقولون ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما دېدى. ۋە ئاندا بىر كىشىكى دەيدىلەر ئۇلار، ھەي بىزنىڭ پەرۋەردىگارىمىز، بىزلەرگە بىزنىڭكى ئاياللىرىمىزدىن، بالىلىرىمىزدىن بىزنىڭكى ئۆزىمىز خۇرسەن بولىدىغان، مانا كۆزىمىزنى قارىچۇقىدەك، مانا شۇنداق ئاسراپ، شۇنداق ياخشى، ئاشۇنداق بولىدىغان بىر كىشىلەرنى بىزگىچۇ بېغىشلاپچۇ بەرسىلە، ھەدىيە قىپچۇ بەرسىلە. ۋە قىلسىلا يا ئاللا، بىز ئۈچۈن، قىلسىلا يا ئاللا، بىزنى مانا مۇتتەقى بولغان كىشىلەر ئۈچۈن ئىمام قىلىپ بەرسىلە، دەپ نېمە قىلىدۇ ئۇلار؟ مانا مۇشتاقچۇ دۇئاچۇ قىلىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ كىشىلەرنىڭكى ئۆزىنى ئاللا تائالا ھېكايە قىلىپ دەۋاتىدۇ. ئەمدى بۇلار نېمە ئۈچۈن بىزنىڭكى ئاياللىرىمىز، بالىۋاقىلىرىمىزنىڭكى ئۆزى، بىزنىڭكى كۆزىمىز رەسمىي ياخشى بولىدىغان، يەنى بىز ياخشى كۆرىدىغان مۇشۇنداق ئىشلارنى قىلىدۇ دېسە، چۈنكى بۇلارنىڭكى ئۆزى مانا نېمە قىلىدۇ؟ ئۇ دۇنياغا بارغاندىن كېيىن بۇنىڭكى ياخشى ئىشنىڭكى قانداق ئىكەنلىكىنى ئۇنى كۆرگەندىن كېيىن، شۇ كۆرۈش ئېتىبارىدا بۇ ياخشى ئىشنىڭكى ئاشۇ دۇنيادا قېلىپ قالغان ئاش بالىۋاقىلىرى يا ئۆزى تەربىيەلەپ، ئاشۇنداق قىلىپ قويغاندىن كېيىن، بۇنىڭكى ساۋابى ئاندىن كېيىن، بۇ ئادەم يەتكەندىن كېيىن، بۇلار بۇنى كۆرگەندىن كېيىن، بۇنى ئۇققاندىن كېيىن ياكى ما دۇنيادىمۇ، شۇنىڭ نېمە قىلىدۇ ئۇلار؟ مانا مېنىڭ بالىۋاقىلىرىم مۇشۇنداق، ئاياللىرىمغا مۇشۇنداق ناماز ئوقۇيدىغان، ياخشى ئىشنى قىلىدىغان، مۇشۇنداق ئىشنى قىلىپ بەرسىلە دەيدۇ. چۈنكى ئۇنى كۆرگەندىن كېيىن. ئۇنىڭكى مانا بىر ياخشى ئىشنى ئاشۇنداق ئۆگىتىپ قويغان بولسا، ئۇنىڭكى ساۋابى يا ئايالىغا ياكى بالىسىنى ئاشۇنداق ئۆگىتىپ قويغان بولسا، مانا قىلغان ئىشنىڭكى ساۋابى شۇ بالىغا، ئايال بولغاندەك بۇ ئۆگەتكەن، شۇ باشلاپ قويغان ئادەملەرگىمۇ شۇ ئاشۇنداقچۇ بولىدۇ. بولغاندىن كېيىن بۇنى بىلگەندىن كېيىن ياكى كۆرگەندىن كېيىن بۇنى مۇشتاق دۇئا قىلىشقا نېمە بولغان ئۇلار؟ مانا مۇشۇ دۇئا قىلىشقا مۇشۇ ھەيدەكچىچۇ بولغان. ئانداق بولغاندىن كېيىن مۇشۇ دۇئانى ئاشۇ كىشىلەر ئاشۇنداق قىلغاندىن كېيىن، ئۇنداق بولغاندىن كېيىن بىر ئادەم ئىسلام دىنىمىزدا مۇشۇنداق بىر بالىنى تەربىيەلەپ قويۇپتۇ. يەنى قۇرئان ھەدىس بويىچە رەسمىي دىنىي تەلىم تەربىيە. مانا دىننىڭكى ئۈستىدە ھالال ھارامنى بىلىدىغان، مانا ئەرەبچە ئوقۇيدىغان، مانا مۇشۇنداق بالىنى تەربىيەلەپ قويۇپتۇ دېگەن گەپ. ئەمدى بىر ئادەمنىڭكى ئۆزى، مۇشۇ بالىلارنىڭكى ئۆزىنى ئەرەبچە ئەمەس، بۇ پەننى ئوقۇيدۇ دەپتۇ. ئەمدى بۇ ئادەمنىڭكى ئۆزى بالىنى كىچىك چاغدىن تارتىپ تەۋھىد، ئېتىقادلىق مۇشۇنداق قىلىپ تەربىيەلەپتۇ. ئۇنىڭدىن كېيىن ئا نەرسىنى ئوقۇپتۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بار دەرىجىسى بولمايدۇ. مانا بۇ دەرىجە بولمايدۇ. چۈنكى بۇ ئاساسەن دىننى ئوقۇغان كىشىلەرگىچۇ نېمە قىلىدۇ؟ قارىتىلىدۇ. مانا مۇشۇنى، مۇشۇنداق قىلغاندىن كېيىن، شۇڭلار ئىشتە ئۆگىتىپ قويسا، مانا شۇنداق، يېتىم بالىلار، مەسىلەن، بىزنىڭكى ھازىرقى دەۋرنىڭكى ئۆزىدە، ئاشۇنداق بىر بالىنى تۇتۇپ، ئۇنى پۈتۈن چىقىمىنى قىلىپ، ئاشۇنداق قىلىپ قويغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ بالا مانا، چوڭ بولغاندىن كېيىن ئالىم بوپتۇ، ئاللامە بوپتۇ، ياخشى ئادەم بوپتۇ، ناماز ئوقۇيدىغان، زاكات بېرىدىغان، ھارامدىن ساقلىنىدىغان، ھالالنى قىلىدىغان ئىش بولغان بولسا، قىلىدىغان بىر پەرزەنت بولغان بولسا، مانا بۇنىڭكى ساۋابى ئاش بالىغا بولۇۋېتىپ، بۇنىڭكى ئەينەن ئوخشايدىغان ساۋاب، مانا ئاش ئادەم ياردەم بېرىپ، ئوقۇتۇپ، ئاشتاق قىلىپ قويغان كىشىگىمۇچۇ ئاشتاقچۇ بولىدىغان گەپ. بۇنىڭ ساۋابىچۇ مۇشتاق بولىدۇ ئەمدى. ۋەجئەلنا لىلمۇتتەقىنە ئىماما. ئى ئاللا، بىزنى مۇتتەقى بولغان كىشىلەرگە يولباشچى قىلسىلا. يەنى مۇتتەقىنىڭ ئۈستىدىكى مۇشۇنداق كىشىلەر. ئانا مۇتتەقىنىڭ ئۈستىدىن مۇشۇنداق تېخىمۇ مۇتتەقى، تېخىمۇ مۇتتەقى قىلسىلا دەپ بۇنى قىلىشى. چۈنكى بۇنىڭكى دەرىجىسى پەۋقۇلئاددە يۇقىرى بولغاندىكىن، بۇنىڭكى بولغان بارلىق ياخشى ئىشنىڭكى ھەممىسى بۇ ئادەم ھەم قىلىپ ھەم ئۆگىتىپ قىلغاندىكىن، ئۆگەتكەننىڭ ساۋابى، يەتكۈزگەننىڭ ساۋابى شۇنداق جىق بولغاندىكىن، بۇنىڭكى نېمىسىنى كۆرۈپ، بۇلارچۇ مۇشۇنداق شۇ دۇئا قىلىپ كەتكەن گەپ. ئۇنداق بولغاندىكىن، مەن مۇشۇنداق ياخشى ئىشنى قىلىپ، بىر ئادەم تەربىيەلەپ، يا بىر ئىشنى پەيدا قىلىپ، ئوبدان ئىشنى ئاشۇنداق قىلىپ قويغان بولسا، بۇنىڭكى ساۋابى مانا ئۆلۈپ كەتكەندىن كېيىن ئۇ ئادەمگە ئۇ مەنپەئەتى بوپچۇ تۇرىدۇ دەيدۇ ئاللا ئايەتتە. يەنە دېدى ئاللا تائالا، «ۋەجئەلناھۇم ئەئىممەتەن يەھدۇنە بىئەمرىنا» دېدى. قىلدۇق بىز ئۇلارنى بىر ئىمام. قىلدۇقكى، ئۇلار ھىدايەت قىلىدۇ، ئۇ نېمىگە؟ بىزنىڭكى ئىشىمىزغا ياكى بىزنىڭ ئىشىمىز بىلەن، يەنى بىزنىڭكى دىنىمىز بىلەن كىشىلەرنى توغرا يولغا نېمە قىلىدۇ؟ مەن ھىدايەتچۇ قىلىدۇ. يەنى توغرا يولغىچۇ باشلايدۇ. يەنى ئاللا تائالا مۇشۇ توغرا يولغا باشلايدىغان، خەقنى دەۋەت قىلىدىغان، ئۆگىتىدىغان، سۆزلەيدىغان، لېكسىيە سۆزلەيدىغان دىنىي تەرەپتىن. مانا مۇشۇنداق، مانا كىشىلەرنى قىلىشنىڭكى ئۆزىنى بىز قىلدۇق دەپ ئاللا تائالا ئاشۇنداق مانا بۇنى تەمەننى، يەنى بۇنى شۇ بىزگە مانا كۆرسىتىش ئارقىلىق دېگەن بولغاندىكىن، يەنى دېمەك مۇشۇ ياخشى يولغا ھىدايەت قىلىپ تەبلىغ قىلىش، ياخشىدىن ياخشىغا بۇيرۇش، يامان ئىشتىن توسۇشنىڭ ئۆزى ناھايىتى نېمە ئىشكەن، ئۇ كاتتا ئىشكەن. ئاللا بىز قىلدۇق دەپتۇ، بۇ بىز قىلغاندىكىن ھەممە ئادەم مەن بۇ ئىشنىڭكى ئۆزىنى مەن ئۆزۈم قىلىمەن دەپ ئۆزىچە بولالمايدۇ. بۇنى كىم قىلىدۇ؟ ئاللا قىلىدۇ. ئاللانىڭكى بۇ بىر ئادەمنىڭكى ئاشۇنداق بىكار تۇرماي، مانا ئاشۇنداق ئۆگىتىپ، نەھىي ئىشتىن توسۇپ، تەبلىغ، تەرجىمە، ئۇنىڭدىن باشقا تەشۋىقات، مانا كىتاب يېزىش ۋە دېيىش ئارقىلىق مۇشۇنداق بىر ئىشنى قىلغان بولسا، ئۇ ئادەمگە ئاللا چوڭ بىر ئىنئام قىلغانلىقىنىڭ نېمىسى ئۇ؟ پايدىسى. چۈنكى ئاللا تائالا بۇنداق قىلدۇق دەپ ئاشۇنداق قىلىپ، بۇ ئادەمنىڭكى ئاشۇ دېگەن، ئەتكەن، سۆزلىگەن گېپى بىلەن جىق ئادەم ھىدايەت تاپىدۇ، ھەقىقەتنى تاپىدۇ. ئۇ ئادەمنىڭكى ئۆزى ئۇنىڭ ساۋاب ئالىدۇ، بۇنىڭ ساۋابى بۇ ئادەمگىچۇ بولىدۇ. بۇ بىر نېمە ئۇ؟ بۇ بىر نېمەت. ئۇنداق بولغاندىكىن بۇ ئادەمنىڭكى ئۆزى مۇشۇنداق ياخشى ئىشنى قىلىپ، دەۋەت قىلىپ، ئۆگىتىپ، ئۆگىنىپ، دەپ دېيىش، سېزىش، مىسال، يېزىش ئارقىلىق مانا ئاشۇنداق كىشىلەرنى دەۋەت قىلغان بولسا، مانا بۇ ئادەمگە مۇشۇنداق كاتتا نېمە بولغان بولىدۇ؟ ساۋابچۇ بولىدۇ. شۇ ئارقىلىق مانا يېڭىدىن بىر يولچۇ پەيدا قىلغانچۇ بولىدۇ، يەنى ياخشى يولچۇ پەيدا قىلغان بولىدۇ. ئايەتنىڭ مەزمۇنىچۇ مانا بۇ. ئەمدى ھەدىسكە كەلسەك. ئەبى ئەمر جەرىر ئىبن ئابدۇللا رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. دېدى بۇ جەرىر ئىبن ئابدۇللا رازىياللاھۇ تائالا ئەنھۇ، بىر بىز كۈندۈزنىڭكى باش تەرىپىدە ئىدۇق پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىدا. يەنى ئەتىگەن تەرەپتە ئىدۇق دەيدۇ، پەيغەمبەر قېشىدا تۇردۇق. تۇرغاندىكى پەيغەمبەر قېشىغا بىر قەۋم كەلدى. بىر جامائەت، بىر نەچچە كىشىلەر كەلدىكى يالىڭاچ. ئۇرات، ئارىنىڭكى جەمئىسى ئەسلى كىيىم كىيمەيدۇ دېگەن گەپ، كىيىمى يوق. ئەمما ئۇلار نېمە قىلغان دېسە، مانا بۇ نىمار، يەنى يىلپىزنىڭكى تېرىسىنىڭكى ئۆزىنى ئۇلار ئۆزىنىڭ ئۈستىگە مانا پارچە-پارچىلاپ باداقچە ئارتىپ قويغان. مۇشۇنداق كىشىلەر، ئەمما ئىچىدە كىيىم يوق، يالىڭاچ. ئاشۇ ھېلىقى يولۋاسنىڭكى تېرىسىنىڭكى ئۆزىنىڭ دۈمبىسىگە ئاتىپ، ئۇششاق-ئۇششاق، يەنى يولۋاسنىڭكى تېرىسى مۇنداق ئۇششاق-ئۇششاق بولدى يا. يەنى ئاشۇنداق قىلىپ ئۆزىگە بىر نەرسىنى مۇشۇنداق ئاتىپ، مانا شۇ جۇڭگۇل-جۇڭگۇل بىر نەرسە كېرەكنىڭكى ئۆزىنى، مانا مۇشۇنداق بولغان بىر قومچۇ كەلدى. ياكى ئەبائى دەيدۇ، ئەبائۇ دېگەن ئەبائەتۇننىڭكى جەمئىسى ئەبايا دەيمىز يا، ئەرەبچىنىڭ كەلىمىسى. يەنى ئەبايىگە يوغان شۇ ھېلىقى يوتقاندەك، يەنى دەنزىدەك ئاشۇنداق بىر نەرسە كىيىپ، مۇشتاقچۇ قىلغان بىر قومچۇ كەلدى دەيدۇ. كى بۇلار قىلىچنى ئېسىۋالغۇچى ئىدى. قىلىچنى ئاسقان، ئەمما كىيىملىرى شۇنداق، شۇنداق ھېلىقى، ئاشۇنداق سىزىق، ئاشۇنداق پاسكىنا، ئاشۇنداق بىر كىيىملەر. ئەمما قىلىچنى ھېلىقىچۇ بۇلار ئېسىۋالغان. بۇلارنىڭكى ئومۇمىسى مۇزەر قەبىلىسىدىكەن. مۇزەر قەبىلىسىدىكى قانداق ئىكەن، ئۇ بىلىدۇ ئەمدى نەدىن كەلگەنلىكىنى. بەلكى ئۇلارنىڭ ھەممىسى نېمىكەن؟ مۇزەرلىكلىكەن. مۇزەر قەبىلىسىدىكەن. شۇڭا بۇ كەلگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىڭ ئەھۋالىغا قاراپ، بۇ نامراتچىلىق، نامراتچىلىق، بۇ يوقسۇللۇقنىڭكى ئەھۋالىنى كۆرۈپ، قارىسا كىيەي دېسە بىر نەرسە يوق، يالىڭاچ. ئۇنىڭكى دۈمبىسىگە ئاشۇ يولۋاسنىڭكى تېرىلىرىدەك ئاشۇ كېسىپ، كېسىپ، كېسىپ بىر نەرسە ئېسىپ قويغاندەك ئاشۇ ئېسىۋالغان. ئەمما قىلىچ بار. ئاشۇنداق نامراتلىققا قارىماي بۇ قىلىچنى ئېسىۋالغان. يەنى بۇ ئەسكەردەك. مۇشۇنداق بىر كۆرگەندىكى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مانا يۈزى ئۆزگىرىپ كەتتى دەيدۇ. نېمىشقا؟ نېمەسى جەھەتتە كۆردى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلاردا بىر پاقەت، نامراتلىقتىن. مۇشۇ نامراتلىق، يوقسۇزلۇقتىن ئىبارەت بولغان ئاش نەرسىنى كۆرۈپ پەيغەمبەر ئەلەيھىسسالام يۈزى ئۆزگىرىپ كەتتى. ئاش كۈلۈپ تۇردى، بىردەمدە يۈزى ئۆزگىرىپ، بۇنداق بولامدۇ؟ بۇ نېمە ئۈچۈن بۇ ئىنسانلار بۇنداق، شۇنداق نامراتلىق، بىچارىلىك ھالەتتە تۇرۇپ، كىيەي دېسە يوق دەپ مۇشۇ بولدى دەيدۇ. بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنىڭدىن كېيىن ئۆيگە كىردى، ئۆيگە كىرىپ ئاندىن كېيىن چىقتى دەيدۇ. قانداق قىلساق بولار دەپ ئەمدى. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام چىقىپ، ئاندىن كېيىن بىلال رازىياللاھۇ تائالا ئەنھۇنى بۇيرۇدى دەيدۇ. ئۇنىڭدىن كېيىن بىلال ئەزان ئوقۇدى ۋە تەكبىر ئوقۇدى. يەنى پېشىن نامازغا. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام پېشىن نامازنى ئوقۇپ بولدى. ئوقۇپ بولغاندىن كېيىن ئاندىن كېيىن خۇتبە ئوقۇدى. ئەمدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى زامانىدا ئاشۇنداق مۇھىم بىر ئىش بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە يا ئەسسالاتۇ جامىئەتۇ دەپ قىچقىرىدۇ ناماز ۋاقتىدا بولمىسا. ياكى بولمايدۇ ناماز ۋاقتى بولسا، ناماز ۋاقتى بولۇپلا، ئوقۇپلا ئۇنىڭ ئارقىدىن بۇ ھېلىقى پەيغەمبەر ئەلەيھىسسالام يەتكۈزمەكچى بولغان بۇيرۇقنىڭكى ئۆزىنى ياكى تەلىماتنى يەتكۈزىدۇ. مۇشۇنداق ھالەت ئىدى. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھەي ئادەملەر، اتقو رەببەكۇمۇللەزى خەلەقەكۇم مىن نەفسىن ۋاھىدە. سىلەر قورقۇڭلار، سىلەر سىلىنىڭكى رەببىڭدىكى سىلىنى بىر نەپسىدىن، بىر نەپسىدىن ياراتقان سىلىنىڭكى رەببىڭدىن نېمە قىلىڭلار؟ قورقۇڭلار. تەقۋا بولۇڭلار ئۇ زاتقا. يەنى ئۆزەڭنىڭكى ئۆزىنى، شۇ زاتنىڭكى ئازابى كېلىشنىڭكى ئۆزىدىن ئۆزەڭنى قوغداڭلار. ئۇ نېمە بىلەن بولىدۇ؟ ئاللانىڭ بۇيرۇقىنى قىلىش، توسقان ئىشنىچۇ يېلىش. مانا بۇ توساق. مانا مۇشۇ بىلەن سىلىنىڭكى كېلىدىغان ئاللانىڭ ئازابىنى شۇ توساق قىلىپ بولۇپ بەكىتىپ، ئۇنىچۇ قىلىڭلار. ھەممەڭلار نېمە؟ بىر نەپسنى ياراتتى ھەممەڭلار. ئۇ يەرلىك، بۇ يەرلىك، ئۇ قەبىلە، بۇ قەبىلە، ئاق تەن، قىزىل تەن، ھەممىسىنىڭكى ئاساس مەنبەيى كىم؟ بىر نەپسى. ئۇ كىم؟ ئادەم ئەلەيھىسسالام. ھەممىڭلار ئادەم ئەلەيھىسسالام بالىسىدىن. دېگەن مۇشۇ ئايەتنى ئوقۇدى، بۇنىڭكى ئومۇمىي مەزمۇنى. رەببەكۇم خەلەقەكۇم مىن ۋاھىدەتىن ۋە خەلەقە مىنھا زەۋجەھا ۋە بەسسە مىنھۇما رىجالەن كەسىرەن ۋە نىسائە ۋەتتەقۇللاھە تەسائەلۇنە بىل ئەرھام دېگەن بۇ ئايەتنى ئوقۇپ، ئىنناللاھە كانە ئەلەيكۇم رەقىبەن دېگەن ئايەتنى ئوقۇدى. يەنە ئوقۇدى پەيغەمبەر يەنە بىر ئايەتتىكى ھەشرنىڭكى ئاخىرسى ئىدى. يا ئەييۇھەللەزىنە ئامەنۇتتەقۇللاھە ۋەلتەنزۇر نەفسۇن ما قەددەمەت لىغەد دېگەن ئايەتنىچۇ ئوقۇدى. ھەي ئىنسانلار، ھەي مۇئمىنلار، ئاللاغا، ھەي مۇئمىنلار، سىز ئاللاغا نېمە بولۇڭلار؟ تەقۋاچۇ بولۇڭلار. قارىسۇن ھەر بىر نەپس، ئانداق بىر نەرسىنىكى ئىلگىرى قىلدى بۇ نەپس ئەتىگە. يەنى ئەتە، يەنى ئۆلگەندىن كېيىن نېمە قىلدى، نېمە قىلمىدى، بۇنى نېمە قىلسۇن، ھازىر ما دۇنيادا ئەمەلچۇ قىلىۋاتسۇن. شۇنى قىلىۋاتسۇن. قاراپ تۇرۇپ بۇنداق قىلماي، بۇ ئەمەل قىلغان يەر. دەپ مەن مۇشۇ ئايەتنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىككى ئايەتچۇ ئوقۇدى. ئوقۇغاندىن كېيىن بۇ ئايەتتىكى مەزمۇنى ئۇ ئەرەبلەر ئۆزى بىزگىدەك ئۇنداق تەپسىر قىلىپ ئۇنداق چۈشەندۈرمىسەكمۇ، بۇلار ھەممىنىڭكى ئايەتنىڭ مەزمۇنى نېمە ئىكەنلىكىنى بىلىدۇ. بىلگەندىن كېيىن بۇ يەر نېمە دەيدۇ ئاندىن؟ بۇ ئايەتنىڭ مەزمۇنىدا، بۇ ئايەتنىڭ مەزمۇنىدا ھەممىڭىزنىڭكى ئاتىسى، ئاپىسى بىر. بىرسى باي، بىرسى كەمبەغەل، ئۇنداق بولۇشنىڭكى ئۆزى، ھەممىسىنىڭكى ئاساس مەنبەيى بىر. بۇنىڭكى باي بولۇشى، مانىڭ كەمبەغەل بولۇشى، مانىڭ ئاق، مانىڭ قارا ياكى مانىڭ ياكى سېمىز ياكى ئورۇق بولۇشنىڭكى ئۆزى. بۇ نېمە ئۇ؟ بۇ ئارىزىي بىر ئەھۋال. ئەسلى ماھىيەت ھەر بىرسىكى ئاساس تۈپ كېلىدىغان يېرى ئادەم. ئۇنداق بولغاندىن كېيىن، ما كىشىلەرگە قاراپ باقمايسىز، سىلى قاراپ باقمامسىلەر؟ ئۇ سىلىنىڭكى ئەسلى ئۇكاڭلار يا ئاكاڭلار ياكى تۇغقىنىڭ بولىدۇ. ئۇنداق بولغان بولسا، سىلى مۇشۇنداق قىلساڭ بولامدۇ دېگەن مەزمۇن ئايەت. بۇنى چۈشىنىدۇ. شۇنىڭ بىلەن ئۇنداق بولغاندىن كېيىن سىلەر بۇ دۇنيادىن كېتىپ، ئۇ دۇنيادا بارسىلەر، ئۇ دۇنيادا قىلىدىغان، ئۇ چاغنىڭ ئۆزى ئۇ دۇنيادا بارغان ۋاقىت ئۆزىدە سىلەرگە ئۇ يەرگە قىلىدىغان ئەمەلچۇ يوق. ئەمەل دۇنياسى ئەمەس. ما دۇنيادا ئەمەل دۇنيا. ئانداق بولغاندىن كېيىن نېمە قىلىڭ دېدى؟ ساھابىلىرىمىز ما ئىككى ئايەتنى ئوقۇغاندىن كېيىن دەرھاللىقى، ھە، ئۇنداق بولسا سەدىقە قىلىڭ دەپتۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام دەپ، شۇڭلار قىلدى ئاندىن كېيىن. نېمە قىلدى؟ شۇنىڭ بىلەن سەدىقە بەردى دەيدۇ بىر كىشى ئۆزىنىڭ دىنارىدىن، ئۆزىنىڭكى دىرھەمىدىن، كىيىمىدىن، ئۆزىنىڭكى بىر سا بۇغدىيىدىن، ئۆزىنىڭكى بىر سا خورمىسىدىن بەردى. يەنى بېرىدىغان نەرسىنى بەردى دەيدۇ ئەمدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئايەتكە ئەھۋال شۇنداق كىرىپ، ئايەت ئوقۇپ، خۇتبە ئوقۇپ دېگەندىن كېيىن ئانىڭ ئەھۋالى تۇرغان ئېچىلىشلىق. مۇشۇ ئايەتنى ئوقۇغان ساھابە بۇنى ئاپتوماتىك ھالدا ئوقۇپ، قولىدىن نېمە كەلگەن بولسا، پۇل بولسا پۇل، مانا ئاش بولسا ئاش، خورما بولسا خورما، قانچىلىك بولسا، مانا مۇشۇ نەرسىنى شۇ بەرگىلى قويۇپ بەردى دەيدۇ. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھەتتا ۋە ئەگەر شۇ بېرىدىغان نەرسىنىڭ ئۆزى، بېرىدىغان نەرسىنىڭكى ئۆزى سەدىقە قىلىپ، بىر خورمىنىڭ بىر پارچىسى بولسۇن مەيلى. پۈتۈن خورما بولماي، يېرىم خورما بولسىمۇ، سىلەر بېرىڭلار بۇنى، دېدى. ياكى بولمايدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەمما تەسەددەقە رەجۇلۇن دېگەن گەپنىڭكى ئۆزىنى بىز، ئاشۇ ساھابىنىڭكى دېگەن ھېكايىسى دېسەكمۇ بولىدۇ، ياكى بولمايدۇ بۇ. بۇ يەنە كۆرۈنۈشنىڭكى ئۆزىدە بۇ خەۋەر، ئەمما ماھىيەتتە ئەمر. يەنى بەسۇن. تەسەددەقە رەجۇلۇن دېگەن بەسۇن. يەنى بېرىدۇ بىر كىشى دېگەن، يەنى بۇ ئادەم بېرىدۇ دېگەن گەپ. يەنى بېرىدۇ دېگەن ئىكەن، يەنى بېرىڭلار دېگەن گەپ بولىدۇ. بۇ يەنىكى، بۇ لەپزىنىڭكى ئۆزىدە ئىنشا خەۋەر بولسىمۇ، لېكىن مەنىدە نېمە ئۇ؟ ئىنشا، يەنى ئەمر. بەسۇن، بىر ئادەم ئۆزىنىڭ دىنارىدىن، دىرھەمىدىن، كىيىمىدىن، بۇغدىيىدىن، خورمىسىدىن ۋە ئەگەرچەندىكى شۇ نەرسىنىڭكى ئۆزى مېنى يېرىم پارچە خورما بولسىمۇچۇ بەرسۇن، ئۆيدە بىر نەرسە يوقكەن دەپ، بىر خورمىنىڭ پارچىسى بولسىمۇچۇ بەرسۇن. ئۆزىنىڭ قانداق ئىكەنلىكىنى ماڭا قارىتا بىلدۈرسۇن، يەنى نىيىتىدە قانداق ئىكەنلىكىنى ئەمەلىيەت بىلدۈرسۇن دەيدۇ. دېگەن مۇنداق، يەنى ئەمر مەنى ئالىمىز، بۇنداق قىلساق ياخشى. شۇنىڭ بىلەن كەلدى دەيدۇ پەيغەمبەر مۇشۇ گەپنى دېگەن ساھابىلەر. ئەنسارلارنىڭ ئىچىدىن كەلدى بىر ئادەم بىر خالتا، يەنى نەرسىنى ئېلىپ كەلدىكى، بولىدۇ بۇ ئادەمنىڭ ئالغىنى ئاز كېلىدۇ ئۇنىڭدىن. ئاشۇ خالتىدا يەنە كۆتۈرەلمەي، ناھايىتى تەس بىر نەرسە ئېلىپ مۇشۇنداق چىقىپ كەلدى. بەلكى تېخى ئاز كەلدى، كۆتۈرەلمەي مۇشۇنداق بىر نەرسە ئېلىپ كەلدى. ئاندىن كېيىن شۇ بىر ئادەم ئاشۇنداق قىپتى، بىر نەرسە كۆتۈرۈپ، ئىنجىقلاپ يۈرۈپ، ئاشۇ بىر خالتا بىر نەرسىنىڭ ئۆزىنى، ئاي، ئىنجىقلاپ يۈرۈپ، پەيغەمبەر گېپىنى ئاڭلاپ، ئاشۇنداق قىپتى. ئاندىن كېيىن ئارقىمۇ ئەگەشتى ئادەملەر، ئادەم دوراپ. مۇشۇ ئادەم بەرگەن بىز قاراپ تۇرىمىزمۇ؟ دەپ. ھەتتاكى كۆردۈم مەن ئىككى دۆڭنى. كىيىم ۋە يېمەك ۋە كىيىمدىن بولغان ئىككى دۆڭنى كۆردۈم. دۆۋىنى. يوغان دۆۋە بولۇپ كەتتى. كىيىم بۇ يەردە شۇنداق جىق، بۇ يەردە يېمەك شۇنداق جىق. ھەتتاكى كۆردۈم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى يۈزىنىڭكى مانا ۋالقۇنجايدۇ، گوياكى ئۇ ئالتۇندۇر. ئالتۇندەك ۋال، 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 ۋال قىلغانلىقىنى پەيغەمبەر يۈزى كۆردۈم. ئاشۇ خەق ئاشۇنداق كەلگەندىكىن. دېدى پەيغەمبەر. يەنى ما ئەھۋالنى كۆرۈپ. مانا بىر ئادەمكى، مانا يول قىلسا. ئەسلى سەننە يەسۇننۇ دېگەن گەپ، سۈننەت دېگەن ئەسلى لۇغەت مەنىسى يول دېگەن گەپ بولدى. سەننە يەسۇننۇ دېگەن گەپ يول قىلسا دېگەن گەپ. بىر ئادەمكى، مانا تۇنجى قېتىم، مانا يول قىلىپ بەرسە ئۇ ئادەم ئىسلامدا. يەنى ئىسلامدا بىر ئادەم تۇنجى قېتىم ياخشى ئىشنىڭكى بىرسىنى بۇ يەرگىچە ئىجاد قىلىپ، ئۇ يەردە ئەمەلىيلەشتۈرۈپ بەرگەن بولسا، يەنى گۈزەل بىر يولنىڭكى ئۆزىنى، شۇ يول قىلىپ بەرگەن ئادەم ئۈچۈن، باشلامچى قىلىپ بەرگەن ئادەم ئۈچۈن باردۇر. شۇ گۈزەل ئىشنىڭكى ئەجرى بار، ساۋابىچۇ بولىدۇ. شۇنىڭدەك شۇ بىر كىشىنىڭكى ئەجرى بولىدۇكى، ئەمەل قىلدى بۇ ئادەم شۇ گۈزەل ئىشقا، بۇ ئادەمدىن كېيىن. شۇنىڭ سىز بۇ ئادەمدىن كېيىن ئۇ ئادەمگە ئەگىشىپ، ۋاي، ئۇ ئادەم بەرسە مەن قاراپ تۇرىمەنمۇ دەپ قالغانلار بېرىپ ئاشتاققا بولسا، مانا ئاشۇ كەينىدىن كەلگەن ئادەمنىڭكى ساۋابى شۇ ئادەم قانچىلىك بولغان بولسا، مانا باشتا باشلامچى قىلىپ بەرگەن ئادەمگە يەنە ئەينەن ئۆزى شۇ ساۋاب بولىدۇ. ئا ئادەم، مانا ئا ئۆزىنىڭكى ئا ئايرىپ قالغان بىر ساۋاب بار. ئۇ بىر ساۋاب. ئۇنىڭدىن كېيىن قالغان ئادەملەر ما ئادەمنى بەرگەن قالغاننى بەردىما؟ بەرگەندىن كېيىن ما ئادەم 100 بەردى، 10 بەردى، مەن قانچە بولغان بولسا، شۇ ئادەمنىڭكى ساۋابىنىڭكى ئەينىسى ما ئادەمگە بولىدۇ. ئۇنداق بولغان چاغدا 100 ئادەم ئەگىشىپتۇ. 100 ئادەم ئەگەشكەن بولسا، ھەر بىر 100 ئادەمنىڭكى، مەسىلەن، ئوخشىمايدۇ. ئۇنى قارىتا مانچە-مانچە ساۋاب بېرىدۇ. شۇ ساۋاب، ئاشۇ 100 ئادەمنىڭ ساۋابى، ما ئاللا تائالا ما ئادەم قانداق بولغان بولسا، مانا شۇ ئەينەن بېرىدۇ. شۇنداق بولىدۇ. دېدى. شۇنىڭسىزكى بىلەن كېلىپ كەتكەن ئۇلارنىڭكى ئەجرىدىن ھېچقانداق بىر نەرسە. ئۇلارنىڭكى ئەجرى، ساۋاب، ئاللا بەرگەن ساۋاب ھېچقانداق كەمىتمەي. مانا ما ئادەمنىڭكى ئارقا ئەگىشىپ قىلدى يا، بۇنىڭغا ئاللا ساۋاب بەردى. مانا مانىڭغا مانىڭ ساۋابى ئوخشاش بەردى، مانا كاملاپ ئانى ئېلىپ بەر دېگەنلىك ئەمەس. ماشۇ ئادەم ھېچقانداق كاملىمايدۇ. ئاللا ئايرىم ئۆزىنىڭ پەزلىدىن، يەنى مۇشۇنىڭغا ئوخشايدىغان بىر ساۋاب ئەجرىنى بېرىپ، ما ئادەم باشلاپ چىقىپ بەرگەن ئادەم ئۈچۈن بېرىدۇ. دېدى. ۋە بىر ئادەمكى يول قىلىپ بەرگەن بولسا ئۇ ئادەم ئىسلامدا بىر يامان يولنىچۇ قىلىپ بېرىپتۇ. يامان يولنى ئۇ ئادەم مانا ئاشۇ يەردىچۇ پەيدا قىپتۇ. باشلامچىلىق قىپتۇ. يامان يولنىڭكى ئۆزىگە باشلامچى قىلىپ، پەيدا قىلىپ ئاشۇنداق قىلغان بولسا، بولىدۇ شۇ ئادەمگە شۇ يامان ئىشنىڭكى گۇناھى بولىدۇ. ۋە يەنە ئانداق بىر كىشىنىڭ گۇناھى بولىدۇكى، ئەمەل قىلدى، ئىشلىدى شۇ يامان گۇناھقا ئۇ ئادەمنىڭكى. شۇ يامان گۇناھنىڭ ئۆزىگە ئادەم ئۇ يەردە يوقتى، ئا گۇناھنى، باشلاپ بەرگەن ۋاقتىمىزدا ئۇ ئىنسانلار قىلمايتتى. ئەمما بۇ يامان ئىشنىڭكى ئۆزىنى بۇ ئادەم بۇ يەردە پەيدا قىلغاندىن كېيىن بۇنىڭغا گۇناھ بولىدۇ، پەيدا قىلغان ئادەمگە. ئاندىن كېيىن ئەگىشىپ، يامان ئىشنى قىلغان ئادەمنىڭكى ئۆزىگە قانچە ئادەم ئەگىشىپ ئاشۇنداق قىلسا، بۇ ئادەم گۇناھ بولغاندەك، شۇ گۇناھنىڭكى ئوخشىشى ئادەمگە شۇ بولىدۇ دەيدۇ. شۇ بولىدۇ. مانا ئۇلارنىڭكى گۇناھى ھېچقانداق كېمىيىپ كەتمەيدۇ. يەنى، ما ئەگىشىپ قالغان ئادەمگە، نىڭكى گۇناھى ئوخشىمىغان ئادەم بولغاندىكىن، مانىڭ گۇناھى ئازلاپ كېتىدىغان گەپ يوق. مۇشۇ ئادەمگە قانچىلىك بولسا، ئەينەن ئۇ گۇناھ كېمىمەيدۇ، ئوخشاش بولىدۇ. ئەمما شۇ گۇناھ ئەينى، يەنى ئاللا ئۆزىنىڭكى قادىر بولغاندىكىن، شۇنى ئوخشىشىنى ما ئادەمگە شۇ قىلىپ بېرىدۇ يامان گۇناھ. سەن بىر گۇناھ قىلغان بولسا، مەسىلەن، 1000 ئادەم ئەگىشىپ قالغان بولسا، 1000 ئادەمنىڭ گۇناھى بۇ ئادەمنىڭ گەزىنىگە شۇ يېزىلىدۇ. دەپ، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ. بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم رەھمەتۇللا ئەلەيھ نېمە قىلدى؟ رىۋايەتچۇ قىلدى. ئەمدى مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، ئىسلام دىنىمىزدا بىر مەھەللە، بىر رايون، بىر ياكى بىر ئائىلە، يا بىر جەمئىيەت، ياكى بىر مىللەتنىڭكى ئۆزىدە ھەر قانداق بىر ئادەم ياخشى ئىشنى، ئىسلام دىنىمىزدىكى روھىغا ئۇيغۇن بولغان مانا ئىشلار، مەيلى ئۇ ئىشنىڭكى ئۆزى ئەمەلىيەتتە قىلىدىغان ئىش بولسۇن، ياكى ئىدېئولوگىيە، ياكى بولمايدۇ ئېتىقاد، ياكى بولمايدۇ پىكرىي تەرەپتىن بولغان، مانا مۇشۇنداق بىر ئىشنى ئۇ ئادەم پەيدا قىلغان بولسا، مانا ئۇ چاغنىڭ ئۆزى يوق. مەن مۆمىن مۇسۇلمان دەپ تۇرىدۇ ئەمما ئۇ ئادەملەر. ئەمما پىكرىي جەھەتتە ئۇنداقچۇ يوق. بۇ پىكىرنى بۇ ئادەم ئۆگىتىش، ئۇقتۇرۇش ئارقىلىق شۇنداق بىر ئاڭ سەۋىيەگە ئەكىپتۇ. ئەكەلگەن بولسا، مانا ئۇ نېمە، ئۇ تەبلىغ يەتكۈزدى. ياخشى ئىشنى بەرپا قىلدى. قاندىكى بولۇپ ھازىرقى دەۋردە دەيدۇ. مانا شۇ ئادەمنىڭ ئۆزى، مانا ئاشۇ ئەگىشىپ، ئاشۇ ئۆزى ئەمەل قىلىپ، ئاشۇنداق قىلغان بولسا، بۇنى ساۋاب بولىدۇ. بۇنىڭكى نېمىسى شۇ ئادەم بولىدۇ. يەنى دېمەك بۇ. يەنى دېمەكچۇ بۇ. ئەمدى ئۇنىڭغا قارشى بىر ئادەم يامان يولنى، يامان ئىشنى پەيدا قىپتۇ، يەنى ئۇ يەردە يوقكەن. ياكى ھاراق ئىچىدىغان، يا قىمار ئوينايدىغان، ياكى خاتا ئىشنىڭكى ئۆزىنىڭكى، جەمئىيەتنىڭكى ئۆزىدە ئا يەردە ياشاۋاتقان يېرى يوق. لېكىن ئۇ ئادەم ئا يەردە باشلاپ بېرىپتۇ. پەيدا قىلىپ بېرىپتۇ. مانا پەيدا قىلغانلىقىنىڭ ئۆزى بىر گۇناھ بولىدۇ. ئەمما بۇنىڭغا ئەگىشىپ باشقا ئادەملەر قالمىسا، شۇ گۇناھنىڭ ئۆزى شۇنداق بولىدۇ. يەنە شۇنىڭدەك، مەسىلەن، ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە پىكرى ۋە ئاڭ مەسىلىسى بار. مانا دۇنيا كۆز قاراش. بولۇپمۇ مۇشۇ داۋا مەسىلىسىنىڭ ئۆزىدە. مەسىلەن، ئۇ ئادەمنىڭ ئۆزى ھەممىسى مۇئمىن مۇسۇلمان دەيدىغان ئادەملەر. ئۇنداق بولغاندىكىن ھەممىسى قۇرئان ھەدىسنى ئاساس قىلىدۇ. ئەمما ئۇنىڭغا قارشى بولغان بىر ئادەم چىقىپ، ياكى دېموكراتىك، ياكى بولمايدۇ ئۇ، ياكى بۇ دەپ، شۇ پىكىرنىڭكى ئۆزىنى بۇ ئادەم ھە دەپ تارقىتىپ، خەقنى ئاشۇ ئىسلام دىنىدىن يىراقلاشتۇرۇش، ئۇنى سەت كۆرسىتىش، ھاقارەتلەش، ئۇنىڭدىن ھەتتاكى چىقىرىۋېتىش ئىشلار ئاشۇنداق قىلغان بولسا، زادى بىلىپ تۇرۇپ قىلسا دىندىن چىقىدۇ ئەمدى. مەن مۇسۇلمان دەپ قىلىدىغان گەپ، يەنى سۇيىقەست بىلەن. ئۇنداق بولغان بولسا، شۇنداق بىر داۋانى ئاشۇنداق ئەكەلگەن بولسا، بۇ ئادەمگە، شۇ ئادەمنىڭ كەينىگە ئەگىشىپ ماڭغان ئادەم قانچە ئادەم گۇناھ بولغان بولسا، مەن مۇشۇ تۇنجى قېتىم قىلىپ بەرگەن ئادەمگە گۇناھنىڭ ئۆزىچۇ بولىدۇ. بۇ ئىشتىكى ئۆزى باشتا بىر يەردە قىلىش ئادەتتىكى ئىشچۇ ئەمەس. شۇنىڭ ئۈچۈن ھەر ئىشنىڭكى شۇ رايونىمىز شۇ يەردە قانداق ئىسلامنىڭكى روھىغا ئۇيغۇنمۇ، ئۇيغۇن ئەمەسمۇ، بۇنى ناھايىتى ئىنچىكىلەپچۇ بىلىشىمىزچۇ كېرەك. ۋاي ئىشنى بولمايدۇ، ۋاي مۇنداق قىل دېسە، ۋاي بۇرۇن قىلمىغانتىمۇ، ۋاي ياق ئىشنى بولمايدۇ، پالانى قىلىدىكەنغۇ دەپ قويۇپ ئۇنداق قىلساقچۇ بولمايدۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مۇجتەبىل نىمارى دېگەن سۆزى، بۇ جىم بىلەن ۋە ئەلىپ بىلەن، ئەلىپتىن كېيىن مۇۋەھھەد يا بار. يەنى مۇجتەبى دەيدۇ. مانا، ئەلىپتىن كېيىن نېمە بار؟ بائى مۇۋەھھەدە بار. مۇجتەبى. ئەسلى مۇجتەبىنە دېگەن گەپ. ئىجتەبا دەيدۇ، ئىجتابە، يەجتابۇ. ئەسلى ئەجۋەب بۇ. ئەجۋەب بولغاندىن كېيىن بۇ يەردە جابە يەجىبۇ ھېلىقى ماڭدى، كەزدى دېگەن گەپ. يەنى بېشىما كىيىۋالغان نەرسىنىڭ ئۆزى بۆزىگە مېڭىپ، قېزىپ، ئاشۇنداق تۇرىدۇ دېگەن گەپ بولىدۇ. ئاندىن ئۇنىڭدىن كېيىن بۇ يەردە مۇجتەبىنە، ئەننىمارى ئىزاپەتنىڭ جەھەتتىن نۇن كەتتى دېگەن گەپ ئەمدى. بۇ ئەجۋەب. ئەمدى نىمار دېگەن نەمىرەتنىڭ جەمئىسى. نەمىرە نېمىدۇر؟ نەمىرە دېگەن بىر كىيىمدۇركى، ژۇڭدىن ياسالغانكى يىپلىق. يەنى يوللۇق بىر ژۇڭدىن ياسالغان بىر كىيىم دەيدۇ. ئەمدى مۇجتەبىھانىڭكى مەنىسى لابىسىھا دېگەن گەپ. يەنى ئۇنىچۇ كىيگەن ھالەتتە دېگەن گەپ. كى جەزمەن ئۇلار ئۇنى كونىتىۋاتقان ئۇلارنىڭكى بېشىغا. يەنى ئۇلار ئۇنى يىتقان ئۆزىنىڭكى باشلىرىغا. يەنى ئۆزىنىڭ باشلىرىغا يېتىپ، مۇشۇنداق باشلىرىغا كىيدۈرۈپ مۇشۇنداق قىپتۇ. جۇپ دېگەن قەتئىي دېگەن گەپ. جابە كەزدى يەنى. كەزدى دېگەن گەپ. يەنى ھېلىقى ژۇڭدا تىكىلگەن ئاشۇ يولۋاسنىڭ نېمىسى تېرىدە تىكىلگەن كىيىمنىڭكى ئۆزى پارچە-پارچە قىلىنغان، بېشىغا مۇشتاقلا كىيىپ ئالغان دېگەن گەپ. مېنىڭ بۇنىڭكى جەملىسىدۇر. قاتارىدىن ئاللا تائالانىڭكى ۋە سەمۇدەللەزىنە جابۇ سەھرە بىل ۋەد دېگەن جابۇ ۋە جاۋ، يەنى ئۇ نېمە قىلدى؟ ئۇ يەردە كەستى دېگەن نېمىدە ئۇ؟ مەنىدىچۇ بولىدۇ. يەنى جابۇ سەھرە دېگەن يوغان بىر تاشنى، ۋادىدە يوغان بىر تاشنى مانا كەستى دېگەن گەپ. يەنى نەھەتۇھۇ ۋە قەتەئۇھۇ. يەنى ئۇنى رەندىلىدى ۋە ئۇنى كەستى دېگەنچۇ گەپ بولىدۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى تەمەئەرە دېگەن سۆزى ئەين مۆھمەل بىلەن، يەنى تەغەييەرە دېگەن گەپ. تەمەئەرە ئەمەس، تەغەييەرە دېگەن گەپ بولىدۇ. مانا بۇ ساھابىنىڭكى رەئەيتۇ كەۋمەينى، يەنى كۆردۈم مەن ئىككى دۆۋە دېگىنى، كەۋمەي دېگەن كاپنىڭ پەتھىسى بىلەن كەۋم ۋە كاپنىڭكى زەممىسى بىلەن بۇ كۇمەين، ھەم كەۋمەين ھەم كۇمەين دەپ كېلىدىكەن. كەۋمەي دېگەن نېمە دېگەن گەپ دېسە، سەبۇرەتەن، ئىككى دۆۋە دېگەن گەپ. مانا ساھابىنىڭكى كەئەننەھۇ مۇزھەبەتۇن دېگەن، ئۇ زال مۇئجەمى بىلەن، زەنى، مۇز. ھانىڭكى ۋە بانىڭكى پەتھىسى بىلەن، مۇزھەبە، مۇۋەھھەدە. دېدى بۇنى ئىمام قازى ئىياز رەھمەتۇللا ۋە ئۇلارنىڭ غەيرى. ئىمام قازى ئىياز ۋە ئۇنىڭ غەيرى مۇزھەبەتۇن دەپتۇ. مۇنداق تەھقىق قىپتۇ. لېكىن بۇنى ئۇلارنىڭ بەزىسى ئۆزگەرتىپ دېدىكى، مۇدھەنەتۇن، مۇدھۇنەتۇن دېگەنلىمۇ مۇنداق رىۋايەت باركەن. دالى مۆھمەل بىلەن، ھا ۋە نۇن بىلەن. ھانىڭكى زەممىسى بىلەن مۇدھۇنەتۇن ۋە نۇن بىلەن، مۇدھۇنەتۇن بىلەن. ھە، بۇنداق ئۆزگەرتكەنلىمۇ باركەن. ۋە شۇنىڭغا ئوخشاش مۇستەھكەملىدى. بۇ ھېلىقى مۇزھەبەتۇننى مۇدھۇنەتۇن دەپ ئىمام ھۇمەيدى مۇشتاقچۇ نېمە قىلدى، ئۇنى مۇستەھكەملىدى. يەنى مۇشتاق بۇ مۇزھەبەتۇن ئەمەس، مۇدھۇنەتۇن دېدى. لېكىن سەھىھ، مەشھۇر ئۇ ئەۋۋالقىسىدۇر. يەنى مۇزھەبەتۇندۇر. مۇراد بۇ مۇزھەبەتۇن دېگەن گەپ بىلەن ئىككىلا ۋەجى بار. ياكى مۇدھۇنەتۇن ياكى مۇزھەبەتۇن دېسەكمۇ، يەنى ساپا ۋە ئىستىنارە. يەنى ساپ ۋە يورۇش. يەنى ئاشۇ ئالتۇندەك پار، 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 پار ۋارقىراپ، پارقىراپ كەتتى دېگەن گەپ. ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، ئىككىنچى ھەدىس. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى: لەيسە مىن نەپسىن، تۇقتەلۇ زۇلمەن ئىللا كانە ئەلەبنى ئادەمەل ئەۋۋەلى كىفلۇن مىن دەمىھا، دەيدۇ. يوق، بىر نەپسىدىنكى ئۆلتۈرۈلىدۇ، ئۇ نەپسىنى زۇلۇم. يەنى ھەقسىز ئۆلتۈرۈلىدىغان بىر ئادەم يوق، بىر جان يوق. مەگەر بولۇپ قالسا، مانا بولىدۇ. ئادەمنىڭكى بىرىنچى بالىسىغا شۇ ئۆلتۈرگەنلىك، مانا شۇ جاننىڭكى، ئاشۇ نەپسىنىڭكى قېنىنىڭ گۇناھىدىن بىر ھەسسىچۇ بولىدۇ، دېدى، دەيدۇ. مانا ئۇنىڭكى قېنىنىڭكى بىر ھەسسىسى بولىدۇ، بىر كىشى، مۇشۇنىڭكى، مانا ئاشۇ ئىبن ئادەمنىڭكى بىرىنچى ئوغلى نېمە؟ قابىل ھابىلنى ئۆلتۈرگەن. ئۆلتۈرگەندىن كېيىن ئۆلتۈرۈشتىن ئىبارەت بولغان بۇ ئىشنىڭكى ئۆزىنى ئادەم ئەلەيھىسسالامنىڭكى بىرىنچى ئوغلى بولغان قابىل يول قويغان. يول قويغاندىن كېيىن مۇشۇ دۇنيادا ھەقسىز ئۆلتۈرۈلگەن كىشىنىڭكى ئاشۇ بىر گۇناھىنىڭكى ئۆزى باشتىكى قابىلغىچۇ بولىدۇ. نېمىشقا؟ چۈنكى بولغان ئىدى بۇ قابىل، بىر كىشىنىڭكى بىرىنچىسى بولغان ئىدى، ئۇ ئۆلتۈرۈشنى يول قويغان ئادەمتى. ئۇ ئۆلتۈرۈشنى يول قويغان ئادەمتى. ئانداق بولغاندىكىن شۇ قابىلغا مەن قىيامەتكە قەدەر يەر شارىنىڭكى ئۆزىدە كىمكى زۇلۇم، ھەقسىز ئۆلتۈرۈلگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭكى گۇناھىنىڭكى ئوخشىشى، شۇ گۇناھ يەنە ئاش قابىلغىچۇ بولىدۇ دەيدۇ. بۇنى ھەقسىز. ئەمما ھەق بىلەن ئۆلتۈرگەن بولسىچۇ، مەسىلەن، دىنغا قارشى چىقىپتۇ، مەسىلەن، مۇرتەت بوپتۇ، ياكى زىنا قىپتۇ، يا ئوغرىلىق قىپتۇ، ياكى ئادەم ئۆلتۈرۈپتۇ. شۇ ئارقىلىق ئاندىن كېيىن ئىسلام دىنىنىڭ قانۇنى بويىچە ئۇنى ئىجرا قىلىپ ئەمەلىيلەشتۈرۈپتۇ. ئۇ چاغدا بۇ ھەققى بىلەن ئۆلتۈرۈپ، بۇنىڭكى ئۆلتۈرۈلگەن گۇناھ بولمايدۇ بۇنىڭدا. ئۇنىڭ ساۋاب، ئۇنىڭ ساۋاب بولىدۇ. بۇنىڭ گۇناھ بولمىغان، ئۇنىڭدىن باشقا ھەر قانداق مانا بىھەق، ھەقسىز ئۆلتۈرۈلگەن ئادەمنىڭ گۇناھىنىڭكى بىر ھەسسىسى مانا ئۇ ئادەمگىچۇ بولىدۇ قابىلغا دەيدۇ. يەنى دېمەك، مانا مۇشۇنى قارىغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئىسلام دىنىمىزدا مانا بۇ ھەر قانداق بىر ئىشنىڭكى ئۆزىدە بۇ يەرچۇ قىلىشىمىزغا مانا ئالاھىدە دىققەتچۇ قىلىشىمىز كېرەك. ئاينى ئىشنى بولمايدۇ دېمە. بابۇن فىددالالەتى ئەلا خەيرىن ۋەددۇئا ئىلا ھۇدەن ئەۋ دالالەتىن. بۇ بىر بابتۇر. مانا باشلاپ قويۇش ھەققىدە ياخشىغا. ياخشى ئىش، ياخشى ئەمەل، مانا ئىشقا ئىنسانلارنى نېمە قىلىش، بىر ئادەمنىڭ باشلاپ قويۇش ۋە قىچىرىش، ھىدايەتكە ياكى نېمىگە؟ زالالەتكە. يەنى بىر ئادەم، يەنە بىر ئادەمنى ھىدايەت توغرا يولغا ياكى خاتا يولغا نېمە قىپتۇ؟ مانا قىچىرىپ قويۇپتۇ. قىچىرىپ ئاشتاق قىلغان بولسا، بۇنىڭكى ساۋابى ياكى جازاسى قانداق بولىدۇ؟ مانا مۇشۇنىڭ نېمىسىدە ئۇ ئۈستىدىكى نېمە ئۇ باب دەيدۇ ئەمدى. يەنى بۇ بىر ئادەمنىڭكى يەنە بىر ئادەمنى ياخشى ئىشنىڭكى ئۆزىگە نېمە قىپتۇ ئۇ؟ مانا باشلاپتۇ. مەيلى دۇنياۋى، مەيلى ئاخىرەتلىك ئىش بولسۇن. شۇنى باشلاپ قويۇپتۇ. يا ئاپىرىپ، يا ئۇقتۇرۇپ، بەلكى مانا مۇنداق دەپ كۆرسىتىپ ياكى مۇنداق سېزىپ دېگەندەك دەيدۇ، ئۆگىتىپ باشلاپ، باشلاپ قويغان بولسا، بۇنىڭ ساۋابى قانداق بولىدۇ؟ ياكى شۇ بىر ئادەم يەنە بىر ئادەمنى توغرا يولغا چاقىرىپ، ھەي، بۇ خاتا ئىش، مەكىنلا توغرا ئىشنى قىلىڭلار دەپتۇ. ياكى خاتا ئىشقا چاقىرىپتۇ. ياقا مەكىنلا بىز ھاراق ئىچىلى ياكى بىر ئىشلەپ كەتتى، مېڭىڭلار دەپ. مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمگە مانا گۇناھ ياكى ساۋاب مانا قانداق بولىدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە باب دەيدۇ. ئانىڭدا ئەمدى، ئانىڭدا بىرىنچى قېتىم يول قويغان ئادەم. ئۇ يەردە ئىجاد قىلىپ بۇ ئادەم. ئۇنىڭ گۇناھى ئاشتاق بولىدۇ. مانىدا بار ئەمدى ئۇ ئىشنىڭكى ئۆزى. ئۇنى بار ئىشنىڭكى ئۆزى يا ياخشى ياماننىڭكى ئۆزى ئۇ ئادەم ئۇنىغا باشلاپ قويۇپتۇ يا قىچىرىپتۇ. قىچىرغان بولسا، بۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم قانداق بولىدۇ دەپ، مۇشۇنىڭ ئۈستىگە بار. مانا دېدى ئاللا تائالا، ۋەدئۇ ئىلا رەببىك. سەن قىچىرغىن، سەن ئىنسانلارنى سېنىڭ رەببىڭگە نېمە قىلغىن؟ قىچىرغىن. دېدى. ھەي مۇھەممەد، ئۇدئۇ ئىلا رەببىكە ئۇدئۇ ئىلا رەببىكە بىل ھىكمەتى ۋەل مەۋئىزەتىل ھەسەنە دېگەن نېمە بار؟ ئايەت بار. مانا مۇشۇ يەردە سېنىڭ رەببىڭگە مانا ئىنسانلارنى ھېكمەت ۋە گۈزەل ۋەز-نەسىھەتلەر نېمە قىلغىن؟ قىچىرغىن دېدى. قىچىرغىن دېگەن بولغاندىكىن، ئۇ قىچىرىشنىڭ ئۆزى. مانا قىچىرساق ساۋاب، يەنى ما ئەمەلگە ئاساسەن. ئۇ چاغ ئۆزى قىچىرغاندىكىن ئۇ ئادەم ماقۇل دەمدۇ، ياق دەمدۇ، ئۇچۇ پەقەت قىچىرىپ قويساقلا بولدى. ئەگەر قىچىرىپ قويغاندىكىن ئۇ ئادەمنىڭكى ئۆزى ماقۇل دەپ ئۇ ئىشنى قىلغان بولسا، ئۇ چاغ ساۋاب بولىدۇ. ئەگەر قىلمىغان بولسا، ئۇ چاغ بىزنىڭ ئۈستىمىزدىكى مانا ۋەزىپە تۈگەپ، ئۇ قاتارغا يەنە بىزگىچۇ نېمە بولىدىغان گەپ، ساۋابچۇ بولىدىغان گەپ. ئانداق بولغاندىكىن بىر ئادەم قىچىرىپ، ياخشى ئىش قىچىرىشتا، دەۋەت قىلىشنىڭ ئۆزىدە، ۋە مېنىڭ گېپىمنى ئاڭلىمايدىكەن، يا ئۇنداق قىلمايدىغان گەپچۇ ئۇ ھېساب ئەمەس. مەيلى ئاڭلىسۇن، ئاڭلىمىسۇن، سىز ئىمكان بارغان قەدەر سۆزلەڭ، ئۆگىتىڭ، دەڭ. يا كىتاب يېزىپچۇ قالدۇرۇپ، قولىڭىز كەلگەن شۇ. ئىستىتائەت. ئاندا ئۇنى مۇشۇنداق قىلىپ قويسىز، بۇنىڭدىن بۇ، سىز بۇنىڭدىن سورىلىسىز. ئەمما ئۇنى قىلىپ بولغاندىن كېيىن ئۇنىڭغا ئادەملەر شۇ بويىچە ئەمەل قىلامدۇ، قىلمامدۇ، ئۇ چاغدا ئاللاغا مۇپەۋۋەز. ئەگەر ئادەملەر ئەمەل قىلىپ قالسا تېخىمۇ ياخشى. ئەمەل قىلماي تارتىپ قالسا سىزنىڭ ئۈستىڭىز ۋەزىپە تۈگەيدۇ. سىز ئۇنىڭ مەسئۇلچۇ ئەمەس ما ئادەملەردىن. يەنە ئاللا تائالا يەنە دېدى، ئۇدئۇ ئىلا سەبىلى رەببىكە بىل ھىكمەتى. ۋەدئۇ ئىلا رەببىك. مەن ئەمدى ما ئىككى ئايەتكەن. ۋەدئۇ ئىلا رەببىكە، ما ئۇدئۇ ئىلا سەبىلى رەببىكە بىل ھىكمەتى. سېنىڭ رەببىڭگە قىچىرغىن. يەنى سېنىڭ رەببىڭگە نېمە قىلغان ئادەملەرنى، سېنىڭ رەببىڭ تائالا تەرەپكە قىچىرغىن. ئاللا بىر، بىر، بار، ۋاھىد، ئۇ دېگەن ھەممىنى بىلىدۇ دەپ ئاشتاق نېمە قىلغان، ئۇنىڭغا قىچىرغىن. ئانداق بولغاندىكىن، بۇنىڭدا سىزنىڭكى، ئادەمنىڭ گېپىڭىزنى ئادەم ئاڭلىسۇن، ئاڭلىمىسۇن، بۇنى قىچىرىڭ. قىچىرىشقا سىز نېمە مۇكەللەپ ئۇنى بىلگەندىكىن. بۇ ئەمدى. مانا ئادەمدە ئىنسانلارنى قىچىرىشتا ھېكمەت بىلەن، ناھايىتى گۈزەل سۆز، مانا ھەرىكەت بىلەن شۇ نېمە قىلىڭ دەيدۇ ئاللا تائالا، قىچىرىڭ سىزنىڭ رەببىڭىزنىڭكى يولىغا دەيدۇ. ئانداق بولغاندىكىن بىز قىچىرىشتا يەنە قوپاللىق ئۇنداق ئەمەس. ناھايىتى ھېكمەتلىك، ئەقىلدىن ئۆتكۈدەك ئاشۇنداق دەرىجىدە، ئەقىلدىن رەسمىي ئۆتكۈدەك دەرىجىدە ھەم گەپنى ناھايىتى ئوبدان، ياخشى قىلىش ئارقىلىق نېمە قىلىشىمىز كېرەك؟ قىچىرىشىمىز كېرەك. ئانداق بولغاندىكىن بۇ يەر قىچىرىشنىڭ ئۆزىدە سەۋەب كۆرسەتسەكچۇ بولمايدۇ. ئاياقا مېنىڭ گېپىمنى ئاڭلىمىسا بۇ خەق دېسەك بولمايدۇ. ئاڭلىسۇن، ئاڭلىمىسۇن. بىزنىڭكى قولىمىزغا كەلگىنى شۇ. ئەگەر بىزنىڭ قولىمىزدا ھاكىمىيەت بولغان بولسا، ھەممە ئادەمنى ھاكىمىيەت ئارقىلىقلا مەجبۇرلاپ، ئەگەر ئۇنى ئۇنىمىغان بولسا، ئەسكەر ئاندىن كېيىن، ساقچى بولىدۇ، ئۇ چاغدا ئۇنىمىسا تۈرمە بولىدۇ، ئۇ چاغ بولىدۇ. سىز ئەمدى بۇ ۋاقىتنىڭ ئۆزى ئۈچۈن ئۇ بولمىغاندىن كېيىن سىز مەيلى قىلامدۇ، ئادەم ئەمەل قىلمامدۇ، يەتكۈزسىڭىزلا بولىدۇ دەيدۇ ئەمدى. يەنە دېدى ئاللا تائالا، «ۋە تائاۋەنۇ ئەلەل بىررى ۋەت تەقۋا» دېدى. سىلەر ھەمكارلىشىڭلار ياخشى ئىشقا ۋە تەقۋا بولىدىغان ئىشقا نېمە قىلىڭلار؟ بىر-بىرسىڭلار ھەمكارلىشىڭلار دېدى. ئانداق بولغاندىكىن، مانا ئاللا تائالا ياخشى ئىشقا ۋە ئاللا تائالا توسقان ئىشتىن يېنىش ئارقىلىق ئۆزىمىزگە ئاللا تائالا تەرەپتىن كېلىدىغان ئاشۇ ئازابنى مۇداپىئە قىلىشقا نېمە قىپتۇ؟ ھەمكارلىشىڭلار دەپتۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ ھەمكارلىشىشنىڭ ئۆزى، مانا قىچىرىشنىڭكى ئۆزى بىزگە نىسبەتەن نېمە ئىكەن؟ ئۇ بۇيرۇق. ئۇنىچۇ قىلمىساقچۇ بولمايدۇ. يۇقىرىقى ئۇدۇ، ئۇدۇ دېگەن گەپنىڭ ئۆزىمۇ بۇ يەردىنچۇ چىقىدۇ. ھەر بىر ئادەمنىڭكى ياخشى ئىشقا نېمە قىلىشى، بۇيرۇشى، ياخشى ئىشقىچۇ دەۋەت قىلىشى ھەر بىر ئادەمنىڭ گەدىنىگە نېمە؟ پەرز. مېنىڭ گېپىمنى ئاڭلىمايدىكەن، ئۇقمايدىكەن، ئاياققا قوپۇپ كەتتى ئەمەس. سىز يەتكۈزسىڭىزچۇ بولىدۇ ئۇنىڭغا. ئۇنىڭدىن كېيىن، يەنە ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېگەن. وما علينا إلا البلاغ. پەيغەمبەرلەر، بىزنىڭ ئۈستىمىزدە پەقەت شۇ دەۋەتنى يەتكۈزۈش. بىز يەتكۈزسەكلا بولىدۇ. ئانداق بولغاندىكىن بۇنى بىلگەن، چۈشەنگەن، ئۇققان ئادەمنىڭ ئۆزى بۇ يەردە ئالىم، ئۆلىما شەرت ئەمەس. ھەر قانداق ئادەم بۇ ھەقنى ھەق دەپ بىلگەن بولسا توغرا بىر شەكىلدە، شۇنى ئۇ ئادەم ئۆزىگە ئېلىپ قالماي يەتكۈزۈش كېرەك. يەتكۈزۈشكە مۇكەللەپ. يەنە دېدى ئاللا تائالا، ولتكن منكم أمة يدعون إلى الخير. سىلىنىڭ ئىچىڭلىدىن مانا ياخشىلىققا دەۋەت قىلىدىغان بىر گۇرۇھ ئىنسانلار بولۇشى كېرەك، دېدى ئاللا تائالا. ئۇنداق بولغاندىكىن سىلىنىڭكى ئىچىڭلىدىن ياخشىلارغا، يەنى ئاللا بۇيرۇغان قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللا بۇيرۇغان مۇشۇ ياخشى بولغان ئىشلارغا بۇيرۇپ تۇرغان بىر كىشىلەر، بىر تۈركۈم ئىنسانلار چىقسۇن دېدى. ھەممىسى ئەمەس. بىر تۈركۈم ئىنسانلار چىقسۇن دېگەن بولغاندىكىن، شۇنداق بىر ئادەملەرنى چىقىپ، ئاشۇنداق ئوقۇپ، ئۇنىڭدىن كېيىن ئوقۇپ بولغاندىن كېيىن شۇ يەرگە يەنە قايتىپ بېرىپ ياكى باشقا يەردە ئاشۇ كىشىلەرنىڭ ئۆزى دەۋەت قىلىشنىڭكى ئۆزى، ياخشىلىق چاقىرىش ئۆزى بۇ ئادەمنىڭ گەدىنىگە نېمە ئۇ؟ پەرز. نېمە ئۇ پەرز كىپايە؟ ئەگەر ھەر بىر مىللەتنىڭكى ئۆزىدە ياكى ھەر بىر رايون، مەھەللىنىڭكى ئۆزىدە شۇنىڭكى دىنىي ئىشلىرىنى بىر تەرەپ قىلىدىغان، ھالال ھارامنى بىلىدىغان ئاشۇنداق ئادەم بولماي تارتىپ قالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەممە ئادەم ئۇ يەردە گۇناھكار بولىدۇ. مىنكۇم دېگەندىكىن، ئەمدى ئۇنىڭ ئىچىدىن مەلۇم دەرىجىدە بىر قانچە ئادەم چىقىپتۇ. مانا بۇ ئادەم چىقىپ ئوقۇتۇپتۇ بۇ مەھەللىدىكى ئىنسانلارنىڭ ئۆزى ياكى رايوندىكى، شۇ ئارقىلىق بۇ ئادەملەرنىڭ ئۆزى مانا ئاشۇ ئوقۇپ كىرىپ ئۇ ئادەمنى تەبلىغ قىلىپ ئاشۇنداق توسۇپتۇ. شۇڭا ئۇ ئادەملەر بۇنىڭكى گەدىنى نېمە ئۇ ساقىت. ئۇ ما پەرز كىپايە بولغان مەلۇم بىر دەرىجە ئىنسانلار ئۇنى قىلسا قالغانلار قىلمىسىمۇ بولىدۇ. پەرز كىپايە دېگەن شۇ. ئانداق بولغاندىكىن مانا بۇ ئايەتكە ئاساسەن ھەر قانداق بىر ئادەمنىڭكى ئۆزى شۇ ياكى ياشاۋاتقان يەردە ياكى رايوننىڭكى ئۆزىدە، مەھەللىدە شۇ ياخشىلىقنى توسىدىغان جەزمەن بىر ئادەم بولۇشى كېرەك. ئۇنىڭدىن باشقا يۇقىرىقى ئايەتكە ئاساسەن مانا ئۇ ياخشى توسىدىغان بىر تۈركۈم ئادەم بولمىسىمۇ ھەر بىر ئادەم قىلىشى كېرەك. بۇ دەيدۇ ئەمدى. شۇڭا تەبلىغ نېمە ئۇ؟ ھازىرقى كۈندىكى ئۆزىدە ئىسلام دىنىمىزنىڭكى ماھىيىتى، تەۋھىد، ئېتىقاد، ئەھكام قاتارلىق مۇشۇ تەلىماتلارنى يەتكۈزۈش ئۆزى ھەر بىر مۇئمىن مۇسۇلماننىڭكى گەدىنىگە نېمە ئۇ؟ پەرز. بولۇپمۇ ئەھلى ئىلىم دەۋاتقان ئادەملەرنىڭ گەدىنىگە نېمە ئۇ؟ پەرز. شۇ ئارقىلىق ھازىر ناھايىتى ئىمكان ياخشى بولۇپ كەتتى. مانا خەقنى بىر يەرگە توپلىيالمىساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە كۈچىمىز يەتكەن قەدەر، مانا ئېكراندا بولامدۇ، ئىنتېرنېت، ھەر قانداق يەردە دېيىش بولامدۇ، يېزىش بولامدۇ، قىلساقچۇ بولىدۇ. بۇنىڭ ھېچقانداق بىر سەۋەبچۇ يوق. مانا مۇشۇنداق خەلقىمىزنىڭكى ياكى ئىنسانلارنىڭكى مۇشۇنداق قالايمىقان، مۇشۇنداق رەسۋا، مۇشۇنداق ھالەتتە مۇشۇ دەرىجىدە بىر تەرەپتە مۇسۇلمان، يەنە بىر تەرەپتە مۇسۇلمان ئەمەس دېگەن دەرىجە بولۇپ كېتىشى مۇشۇ ئەھلى ئىلمىدىن ۋە ئۇنىڭدىن باشقا ياخشىنى بىلگەن، ياماندىنچۇ ياماننى بىلگەن ئىنسانلارنىڭكى ئۆزىنىڭكى ئۈستىدىكى مەجبۇرىيەتنى ئادا قىلماسلىقتا. مەن ئوقۇۋالدىم، ئوقۇۋالدىم جىق تۇرۇپ. ھەي، بۇ ئاتىسى، ئاتا-ئانىسى ئۆيگە مۇشۇنداق ئوقۇيدۇ دەپ بالام دەپ 5-10 يىل، 10-15 يىل، 20 يىل قىلسا، ئۇنىڭدىن ئوقۇپ بولغاندىن كېيىن بۇ جەمئىيەتكە ئادەم نورمال ئادەملەر بولۇپ كەتسە، بۇ ئاتا-ئانىسىغا قىلغان ئىشەنچىگە خىيانەت بولىدۇ، ھەم ئۇ يەردىكى مىللىتىنىڭ ئۆزىگە يۈز كېلەلمەيدىغان ئىش بولغان بولىدۇ. بۇ مانا ئەڭ ئېغىر مەسئۇلىيەتتىن قېچىش ئەھۋالىدۇر. مانا مۇشۇ ئەھۋال بولغانلىقتىن، مۇشۇنداق بىلگەن يەتكۈزۈشتىن ئىبارەت بولغان بۇ ئىش بولمىغانلىقتىن، بىزنىڭ رايونلىرىمىزدا، ئۇيغۇرلارنىڭ ئىچىدە مۇشۇنداق قالايمىقان پىكىر، قالايمىقان ئىنسانلار، مۇشۇنداق ھەتتا دىنسىز، كوممۇنىست، يەنى مۇشۇنداق ھەر خىل مانا پىكرىي مەزھەپتىكى ئىنسانلارنىڭكى پەيدا بولۇش سەۋەبى شۇ. ئەگەر شۇ ئالىملار، شۇ بىلگەن كىشىلەرنىڭكى ئۆزى، مانا ئۆزىنىڭكى ئۈستىدىكى مەجبۇرىيەتنى ئۆزىنى ئادا قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىزنىڭ ھالىمىز بۇنداقچۇ بولمايتتى. مانا مەن نېمىتى، ئوقۇۋالدى جىم تۇرۇۋالغان. گويا جىم تۇرۇۋالغان، گويا چوڭ بىر تەقۋا ئىشتەك. ئۇ تەقۋا ئەمەس ئۇ. ھازىرقى دەۋردە بىزنىڭكى رايونلىرىمىزدىكى، يەنى ئۇيغۇر جەمئىيىتىنىڭ ئىچىدىكى ئەڭ چوڭ مۇسىبەت مۇشۇ. ئەمدى يەتكۈزگەن ئادەملەر توغرا بىر شەكىلدە يەتكۈزمەيۋاتقان. خاتا پىكىرنى شۇ تارقىتىش ئارقىلىق مۇشۇنداق ۋەيران قىلىۋاتقان. بۇنىڭغا ئوبدان ئادەملەر توسالمايۋاتقان. يا ئۇنى توسۇشقا ھەرىكەت قىلمايۋاتقان. بىرىنچى ھەدىس، ئەمدى ھەدىسكە كەلسەك، ئەبى مەسئۇد ئۇقبەت ئىبنى ئەمرىل ئەنسارى ئەل بەدرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى بۇ ئۇقبەت ئىبن ئەمر. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەمكى باشلىسا ئۇ ئادەم بىر ياخشىلىققا باشلاپ قويۇپتۇ. يەنە بىر ئادەمنى باشلىغان بولسا، شۇ باشلىغان ئادەم ئۈچۈن باردۇر، شۇ ياخشى ئىشنى قىلغۇچىنىڭكى ئەجرىنىڭ ئوخشىشى بار. باشلاپ قويدى، ئۇ بىر ساۋاب. ئەمما باشلاپ قويغاندىن كېيىن بۇ ئادەم ياخشى ئىشنى قىلدى. ياخشى ئىشنى قىلغان بولسا، مەن ياخشى قىلغان، ياخشى ئىشنى قىلغان ئادەمنىڭكى ئەجرى قانداق بولغان بولسا، شۇ ئىشقا ياخشىلىققا باشلاپ قويغان ئادەمنىڭكى ئۆزىگە مۇشۇنداق ئەسىرجۇ بولىدۇ دەيدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بىز ئەمدى مۇشۇ ھەدىس، يۇقىرىقى ئوقۇغان ئايەتكە ئاساسەن قانداق قىلىشىمىز كېرەككەن؟ بىز ئۆزىمىزنى، بالا-ۋاقىلىرىمىزنى، ئائىلىمىزنى، تۇغقانلىرىمىزنى، قولۇم-قوشنىلىرىمىزنى، مىللىتىمىزنى، مانا ئاشۇ يەرلىكلىرىمىزنى، بىزنىڭ يۇرتلۇقلىرىمىزنى مۇشۇنداقچۇ قىلىشىمىز كېرەك. بىز مۇشۇ بىر سۈننەت كىم ئەمەل قىپتۇ؟ مانا مۇشۇنداق بولۇپ كەتكەن بولساق، ئاپتوماتىك ھالەتتە ھەممە ئادەم ئاشۇ قايناپ مۇشۇنداق بولغاندا ھەممە ئادەم ياخشى ئادەم بولۇپ كېتىدۇ. ئۇ چاغدا ئىشىمىزنىڭ ھەممىسىچۇ ناھايىتى ئوبدانچۇ بولىدۇ. مانا مۇشۇ ھەدىسنى ئاڭلايمىز، ئۇ چاغدا قىلمايمىز. ئىككىنچى ھەدىس. ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ ھۇرەيرە. ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. بىر ئادەمنىڭكى قىچىسى ئۇ ئادەم ھۇداغا، يەنى ھەقىقەتكە، مانا بىر ئادەمنى نېمە قىپتۇ؟ قىچىپتۇ. قىچىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزى بولىدۇ شۇ ئادەمگە ئەجىردىن، ساۋابتىن، شۇ ئادەمگە ئەگەشكەن كىشىنىڭكى ساۋابىدىن ئوخشاش بولىدۇ. مانا بىر ئادەم يەنە بىر ئادەمنى ھىدايەتلىك باشقۇرۇپتۇ، يا دېيىش، يا سۆزلەش، ئوقۇتۇش ئارقىلىق. مانا شۇ ئادەمنىڭ ئاشۇ دېگەن گېپىگە قانچە ئادەم ئەگىشىپ قالغان بولسا، شۇ ئادەمنىڭ ساۋابى ئاشۇ قىچىغان ئادەم، باش ئادەمگىچە بولۇپ تۇرىدۇ ساۋاب. مانا بۇ ئادەمنىڭكى، مانا بۇ ئەجىردىن ھېچقانداق نەرسە كېمىمەيدۇ. ئوخشاش شۇ بولىدۇ. ۋە بىر ئادەمنىڭ قىچىسى ئۇ ئادەم يەنە بىر ئادەملەرنى زالالەتكە، خاتا، ھارام، گۇناھ ئىشقا نېمە قىپتۇ؟ قىچىرىپتۇ. قىچىرغان بولسا بولىدۇ. مانا شۇ قىچىرغۇچى ئادەمنىڭكى گەدىنىگە گۇناھدىن، مانا شۇ قىچىرغان ئادەمگە ئەگەشكۈچى ئادەملەرنىڭ گۇناھىنىڭ ئوخشىشى بولىدۇ. مەسىلەن، بۇ گۇناھقا بىر ئادەم ھارام ئىش قىچىرىپتۇ. ماڭا ھاراق ئىچىدە، يا نېمە قىلدى، ماڭا قاتىل دەپ. قىلدى، ماقۇل دەپ، شۇ ماڭغان بولسا، شۇ ئادەم گۇناھ بولىدۇ، شۇ گۇناھنىڭ ئوخشىشى، يەنى ئاق قىچىرغان، يول كۆرسىتىپ قىچىپ بەرگەن ئادەمگىچۇ بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ما ئادەمنىڭ ئۈستىگە گۇناھ بولۇشتا قىچىرغان ئادەمگە ھېچقانداق كېمىمەيدۇ. مۇشۇ قانچىلىك بولغان بولسا، ئەينەن شۇنداقچۇ بولىدۇ. دېدى. بۇ ھەدىسنى ئىمام مۇسلىمچۇ رىۋايەت قىلدى، دېدى. ئۈچىنچى ھەدىس. ئەبۇل ئابباس سەھل ئىبن سەئد سائىدى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى، خەيبەر كۈنى. خەيبەر، يەنى ئۇرۇش بولغان شۇ كۈندە پەيغەمبەر شۇنداق دېدىكى، جەزمەن مەن ئەتە بىر ئادەمگە بايراقنى شۇ بىر ئادەمگە بېرىمەن. پەيغەمبەر شۇ چاغدا بايراقچۇ تۇتتى. مەن ئەتە جەزمەن بىر ئادەمگە بايراقنى بېرىمەنكى، بۇ ئادەم، بۇ ئاللا تائالا مەن شۇ ئادەمنىڭ قولىغا ئاساسەن، نېمە قىلىدۇ؟ شۇ مانا خەيبەرنى پەتھى قىلىدۇ. مانا ئاللانىڭكى ئاشۇ نېمىسى بىلەن، ئاللانىڭكى رەھمىتى بىلەن ئاشۇ ئادەمنىڭ قولى ئارقىلىق خەيبەرنى پەتھى قىلغان بىر ئادەمگە ئەتە بايراقچۇ بېرىمەن. مانا بۇ ئادەم ئاللانى ۋە ئاللانىڭ رەسۇلىنى نېمە قىلىدۇ؟ ياخشى كۆرىدۇ. شۇنىڭدەك بۇ ئادەمنىمۇ ئاللا، ئاللانىڭ رەسۇلىچۇ ياخشى كۆرىدۇ، دېدى. دېگەندىكى بۇ گەپ ھەم ناھايىتى ئۇلۇغ شەرەپ بىر ئىنئامدە. دېگەندىكى شۇنىڭ بىلەن ئادەملەرنىڭ ئۆزى كېچە قىلدى. ھالىدىكى چۆكىدىلەر ئۇلار ئۆزىنىڭكى شۇ كېچىلىرىنى. ئۇلارنىڭ قايسىگە بېرىدۇ بايراقنى؟ دەپ ھەممىسى ئۆيگە بېرىپ، شۇ ياتىدىغان يەرگە بېرىپ، كېچىچە ماڭىۋېرەمۇ، كىمگە بېرە ئۇ بايراقنى؟ ئاجايىپ بىر ئىمتىياز، ئاجايىپ بىر ئېھسان، چوڭ بىر ئىشكەن ئەمەسمۇ؟ دەپ ھەممىسى كېچىچە مۇشۇ گەپنى دەپ نېمە قىلدى؟ مېنى ئۆتكەزدى. ئۇ ۋاقىتتا تاڭ ئاتتۇرۇۋىدى ئادەملەر، مەن ئەتىگەنلەپ ماڭدى ئۇلار، پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا ئەتىگەنلەپ كەلدى. بۇلارنىڭ ھەممىسى مېنىڭ شۇ بايراقنىڭكى ئۆزىنى شۇ كىشىگە بېرىشنى ئارزۇ قىلىدۇ. ماڭا بەرسىكىلە دەپ، ئەتىگەن دوقۇلداپ يۈگۈرۈپ، ھەممىسى شۇ باردى. دېگەندىكىن شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام قاراپ ھەممىنى كۆردى. كۆرگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ئەينە ئەلى ئىبن ئەبى تالىپ؟ ھەممىسى كېپتۇ، ئەمما ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ يوق ئۇ يەردە. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، قېنى ئەلى ئىبن ئەبى تالىپ، قېنى دېدى. دېگەندىكىن دېدى، يا رەسۇلاللا، ئۇ شىكايەت قىلىۋاتىدۇ ئۆزىنىڭ ئىككى كۆزىنى. يەنى ئىككى كۆزى ئاغرىپ كەپتۇ. كۆزى ئاغرىپ كېتىپتۇ. شۇڭا كېلەلمىدى بۇ يەرگە دېدى. دېگەندىكىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، فەئەرسىلۇ ئىلەيھى. ئۇنىڭ قېشىغا بىر ئادەم ئەۋەتىڭلار دېدى. شۇ بىلەن كەلتۈردى. شۇ ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنى كەلتۈردى. يەنى ئادەم بېرىپ، ۋاي پەيغەمبەر ئەلەيھىسسالام قىچىردى، ماقۇل دەپ شۇ كەلدى. كەلگەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنىڭ بىلەن شۇ ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئىككى كۆزىگە مۇنداق دەپ شۇ قويدى. ۋە دۇئا قىلدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەلى رەزىياللاھۇ دۇئا قىلدى. ئۇندىكى كۆزى ساقىيىپ كەتتى. مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ نېمىسى بۇ؟ بىر مۆجىزىسى. مۆجىزە دەپ قارىلىدۇ. مۇشۇنداقچۇ بولدى دەيدۇ ئەمدى. ھەتتا گوياكى شۇ ئەلى رەزىياللاھۇ ئەنھۇ كۆزىدە ھېچقانداق بىر ئاغرىقچۇ يوق. ئاغرىق يوق بولغاندا ساللىما زايا بىر ئىككى مىنۇتنىڭ ئىچىدە ساقىيىپ كېتىپتۇ ئەمدى. شۇڭا بەدى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا بايراقنى شۇ بەردى. بايراقنى بېرىپ دېدىكى، بايراقنى بەردى. بەرگەندىن ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېدى، يا رەسۇلاللا، ئۇقاتىلۇھۇم ھەتتا يەكۇنۇ مىسلەنا. مەن ئۇلار بىلەن بىزگە ئوخشاش بولغان قەدەر بۇلار بىلەن ئۇرۇشىمەن دېدى. جىھاد قىلىپ مۇشۇنداق ئۇرۇشىمەن دېگەندىن كېيىن، شۇڭا پەيغەمبەر دېدىكى، ئۇنپۇز ئەلا رىسلىك ھەتتا تەنزىلە بىساھەتىھىم سۇممە دۇھۇم. ھەممە يۈر، سېنىڭكى ھازىرقى شەكلىڭ بىلەن. رىسل دېگەن ئەمدى ھازىرقى مۇشۇ. قانداق ماڭغان بولسا نورمال ماڭدىڭ، نورمال، نورمال شۇنداق ماڭ. مۇشۇنداق شۇ يۈر. ھەتتاكى چۈشسەن، يەنى نورمال مېڭىپ، چۈشسەن ئۇلارنىڭكى مەيدانىغا. ئۇلارنىڭكى شۇ ھويلىرىنىڭ مەيدانلىرى بار ئەمدى. شۇ يەرگە شۇ چۈشسەن. چۈشۈپ بولغاندىن كېيىن ئالدىرىماي مېڭىپ، سەن ئۇلارنى بىرىنچى بولۇپ قىلىدىغان ئىشىڭ ئىسلامغا كىچى. مۇسۇلمان بول، دە. ئەمدى ئىسلام دىنىمىزدىكى ئەسلى جىھاد نېمىسىچۇ؟ مانا مۇشۇ. بۇلار پەقەت ئىسلام دىنىمىزدا جىھادنىڭكى ئاساس غايىسى دىن. دىن بولغاندىن كېيىن بۇ دۇنيالىق ياكى ئولجا ياكى مال-مۈلۈك ھېچقانداق زېمىنچۇ ئەمەس. پەقەت ئۇلار شۇ ئىمانغا كىرسىلا، ئىسلامغا كەلسىلا شۇ بولىدۇ ئەمدى. بۇچۇ بۇ. شۇنىڭ بىلەن ئۇلارنى بىرىنچى بولۇپ قىلغان ئىش نېمە؟ ئۇلارنى ئىسلامغا كىچىرسەن. ماقۇل دەپ ئۇلار قوبۇل قىلغان بولسا، ئۇنىڭكى ئۇلار خەۋەر بەر. ئانداق بىر نېمەسىكى ئۇلارنىڭ ئۈستىگە ۋاجىپ بولغان نەرسە بار. ئۇ نېمە؟ ئۇلارنىڭ گەدىنىگە ۋاجىپ بولغان بىر نەرسىكى ئاللانىڭ ھەققى بار ئەمدى. مەن مۇسۇلمان دېگەندىن كېيىن، مەن مۇئمىن، مەن ئىسلام دىنىگە كىردىم، مەن مۇسۇلمان بولغان ئادەم دېگەندىن كېيىن، شۇ ئادەمنىڭ مۇشۇ گەپنى دېيىشى بىلەن ئاندىن كېيىن ئاللانىڭ ھەققى بۇ ئادەمنىڭ گەدىنىگە چۈشۈپ قالىدۇ. ئۇ قاۋۇل، مانا بەش ۋاق ناماز ئوقۇش، روزا تۇتۇش، ھەج قىلىش، زاكات بېرىش. ۋە ئۇنىڭدىن باشقا پۈتۈن پەرز بولغان نېمىلەر، ئەمەللەر. ئۇ مەن مۇسۇلمان، مەن مۇئمىن دەپ قويۇپ، شىككىدە بولغان ئىش يوق، كارىم يوق دېگەن يوق. مەن مۇئمىن دېمەڭ ئەمىسە ئۇ چاغنىڭ ئۆزىدە. ئۇ چاغنى ھېچكىم مەجبۇر قىلمايدۇ، بۇ دۇنيا ئەركىن دۇنيا. بۇنىڭ قانداق ئىكەنلىكىنى ئۆلگەندە بىلىسىز. مەن مۇسۇلمان دەپ قويۇپ، ئۇ چاغ مۇسۇلمان داشىنىڭ ھەققىنى ئادا قىلمىسا، ئۇ چاغ بولامدا ئۇ؟ ھېچقانداق يەر بۇنى قوبۇل قىلمايدۇ. شۇنىڭ بىلەن شۇنى خەۋەر بەرمە، مۇسۇلمان دەپ بولغاندىن كېيىن ئاللانىڭ ھەققى بولىدۇ ئۇلارنىڭ ئۈستىدە. ئۇ نېمە؟ ئاللاغا ئىبادەت قىلىش. شۇڭا ئاللا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، قەسەم ئاللاغىكى، ھەر ئاينى ئاللا تائالا سېنىڭكى سەۋەبى بىلەن بىر ئادەمنى نېمە قىلغاي؟ ھىدايەتچۇ قىلغاي. سېنىڭ سەۋەبى بىلەن ئاللا بىر ئادەمنى ھىدايەت قىلغاي، بۇ ئىشنىڭ ئۆزى ياخشىدۇر سەن ئۈچۈن قىزىل تۆگىلەردىنمۇ. مانا قىزىل تۆگىلەردىنكى بىر قونچە قىزىل تۆگىنى ساڭا بېرىۋاتسىمۇ، بىر ئادەمنى ئاللا تائالا سېنىڭ سەۋەبىڭ بىلەن، مۇشۇنداق سەن جىھاد قىلماقچى، مانا شۇ سەۋەبتىن بىر ئادەم مۇسۇلمان بوپتۇ، ياخشى ئىشنى بىر يەرگە باشلاپسەن، مانا مۇشۇنى قىلماقچى ئىكەن. شۇ چاغنىڭ ئۆزىدە ئاشۇنداق بىر ئادەم مۇسۇلمان بولسا، دۇنيا ئەڭ قىزىل تۆگە دېگەن ئەرەبلەرنىڭكى شۇ ئېتىقادىدا ئەڭ ئېسىل مال دەپ قارايدۇ. بەك، بەك قىممەت ئەمدى ئۇ قىزىل تۆگە. ھۇمۇر نەئەم دېگەن جەمئىي. بىر مۇنچە قىزىل تۆگىدىن ئاشۇ بەرگەندىنمۇ، ساڭا بىر ئادەم سېنىڭ سەۋەبىدىن مۇسۇلمان بولۇپ قالسا، بۇ ئەڭ ياخشى دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى يەدۇكۇنە دېگەن ئاشۇ تۆپىدە داكە يەدۇكۇ دېگەن گەپ، يەنى يەخۇزۇنە ۋە يەتەھەددەسۇنە دېگەن گەپ. يەنى كېچىچە دۈك قىلىدۇ دېگەن، كېچىچە گەپلىشىپ، ئاشۇ سۆز كىم بېرە، ئاشۇ بايراقنى ماڭا ئەتە، ماڭا بېرەمۇ، كىم بېرە دېگەن گەپ دېگەن گەپ بولىدۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى رىسلىك، ئەلا رىسلىك دېدى يا، رىسلىك دېگىنى رانىڭكى زىرى بىلەن ۋە ئۇ رانىڭكى پەتھى، رەسلەكمۇ دەيدىكەن، ئىككى تىل بۇ. لېكىن زىر ئەڭ ئەپسەھ. ئەلا رىسلىك دەپ ئوقۇشىمىز رېنىڭكى ئۆزىنى، بۇ ئەڭ ياخشى. ئەمدى تۆتىنچى ھەدىس. ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلغان شۇنداق جەزمەن بىر يىگىت، ئەسلەم قەبىلىسىدىن بولغان بىر يىگىت دېدى، يا رەسۇلۇللا، جەزمەن مەن ئىرادە قىلىمەن ئۇرۇش قىلىشنى. مەن غازى بولۇشنى، جىھاد قىلىشنى مۇشۇنداق ئىرادە قىلىۋاتىمەن. لېكىن مەن بىلەن يوق، ئانداق بىر نېمەسىكى شۇ ئۇرۇشقا تەييار قىلىدىغان، ئۇرۇشقا بولغان تەييارلىقىم يوق. يا تۆگەم يوق، يا قورالىم يوق، يا مىنىپ ماڭسام ھېچقانداق بىر ئاتمۇ يوق. ھېچنېمە يوق مەندە. ئەمما مەن جىھاد قىلسام بولدى. مەن شۇنى ئىرادە قىلىۋاتىمەن، دېدى. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ئىئتى پۇلانىن، پالان ئادەمنىڭ قېشىغا بار. چۈنكى بۇ ئادەم جەزمەن مانا تەييارلانغان ئىدى. مەن جىھاد قىلىمەن دەپ تەييارلانغان ئىدى. ئۇ ئادەم ئاغرىپ قالدى. شۇڭا ئۇ ئادەم چىقالمىدى. دېدى. دېگەندىكى بۇ بالا قوپۇپ، ئاندىكى ۋاي بولىدۇ دەپ، بۇ بالا ئۇ ئادەمنىڭ قېشىغا كەلدى. كېلىپ دېدىكى، بۇ ئادەم، بۇ بالا، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ساڭا سالام يوللايدۇ دەيدۇ. ساڭا سالام دېدى، دېدى. ۋە دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەتىنى لەزى جەھەزتە بى. يەنى سالام يوللايدۇ دەپ، ئۇ بالا دەپتىكى، سەن ماڭا، سەن تەييارلىغان نەرسەڭنى جىھادقا چىقىمەن دەپ تەييارلىغان ئاش قورال، ئۇنىڭدىن باشقا يا ئات ياكى تۆگە، ئاش نەرسە ماڭا بەر دېدى. دېگەندىن كېيىن بۇ ئەمدى كېسىپ ئاغرىقتا ئەمدى. كېسەل بولۇپ قالغاندا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئۇقۇپتۇ دەپ، ئاندىن كېيىن، ئۇنداق بولغاندىن كېيىن ماقۇل دەپ، شۇنىڭ بىلەن دېدىكى بۇ كېسەل بولۇپ قالغان ئادەم، ھەي پۇلان خېنىم، پۇلانەتۇ، يەنى ئايالىغا دەپتۇ. ئەتىنى لەزى تەجەھەزتە بى. بەرگىن ما بالىغا، سەن تەييارلىق قىلغان نەرسىنىكى، تەييارلاپ قويغان، جىھاد ئۈچۈن تەييارلاپ قويغان نەرسە ما بالىغا بەر، دېدى. ۋە لا تەھبىسى مىنھۇ شەيئەن. سەن بۇ نەرسىدىن ھېچقانداق بىر ئېلىپ قالما. مەن ئۇرۇشقا چىقىدىغان ۋاقتىدا ما نەرسە تەييار قىلىپ، ھەممىنى تەييار قىلىپ قويغانتىم. ئۇنى ھېچقانداق بىر قالدۇرما، ھەممىنى شۇ بەر. فەۋاللاھى لا تەھبىسى مىنھۇ شەيئەن. پەس قەسەم ئاللاغىكى، ئۇ چاغنىڭ ئۆزىدە مېنى توختىتىپ قويمىسۇن، شۇ نەرسىدىن بىردە بىر شەيئىنى. بىردە بىر شەي سەن ئېلىپ قالساڭ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نەرسىنى ئۆزى ئاللا ئۇنىڭدىن توختىتىپ قويۇپ، ئاندىن شۇ نېمە قىلغان بىلەن، ئۇ بالا ئۆزى جىھادقا چىقالماي قويۇپ قالسا، بىز ساۋابتىن مەھرۇم قالىمىز. شۇڭا بەرىكەت بېرىلىدۇ ساڭا، بۇ نەرسىنىڭ ئۆزى نېمە قىلىدۇ؟ بەرىكەت بېرىلىدىغان نەرسىنىڭ ئۆزى. ئا نەرسە ئېلىپ قالساڭ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ قېلىپ قېلىشى مۇمكىن. ئاندىن بولغاندىن كېيىن سەن ھېچقانداق بىر نەرسە قويمايلا، ھەممىنى شۇ ما تەييارلىغان، ھەممە نەرسىنىڭ ئۆزىنى جىھاد قىلىمەن، چىقىمەن دەپ قىلغان نەرسىنىڭ ھەممىنى شۇ بېرىۋات، دەپ مۇشۇنداق نېمە قىلدى؟ دېدى، دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم نېمە قىلدى؟ رىۋايەت شۇ قىلدى. ئۇنداق بولغاندىن كېيىن، مانا ما ئادەم چىقالماپتۇ. ما ئادەم بىر ئىش ياخشى قىلالماپتۇ، يا ئاغرىپ قېلىپ ئىش قىلىپتۇ. بۇنىڭ ئورنىغا ما ئادەم قىلغان بولسا، مانا ئاشنىكى ساۋابى، مانا ساۋاب بىلگەن گەپ ئايالغا دېدى ئەنە. مانا بىر نەرسە بۇ ئېلىپ قالماي ھەممىنى بەر دېدى. دېگىنى، مانا مۇشۇنى سەن قالماي ھەممىنى بەرسەڭ، شۇ ساۋابنىڭ ئۆزى قانداقكى بىز مەن چىقساممۇ شۇنداق ساۋاب بولاتتى، ئەمما ما بالا چىقسىمۇ، يەنە شۇ ساۋابنىڭ ئۆزى ئۈچۈن يەنە ماڭا شۇ بولىدۇ، بىزگە بولىدۇ. دەپ مانا شۇ دېگەن گەپ. ئانداق بولغاندىكىن، مانا مۇشۇنىڭغا ئاساسەن بىر ئادەم بىر ئىشنى مەلۇم تەييارلىق قىلىپ يا قىلماقچى بولۇپ، يا مەسىلەن قىلالماي ئاشتاق قالسا، ئىككىنچى بىر ئادەم شۇ ئىشنىڭكى ئۆزىنى داۋاملاشتۇرغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئاش داۋاملاشتۇرغان ئادەمگە، مانا ئاش قىلالماي، ئاشتا ئاغرىپ قېلىپ، يا باشقا سەۋەبتىن قىلالمىغان ئادەمگىمۇ ساۋابچۇ ئەينەن نېمە قىپتۇ، چىققاندەك، ئۆزى قىلغاندەكچۇ بوپچۇ تۇرىدۇ. يەنى ئىسلام دىنىمىزدىكى ئالاھىدە ياخشى ئىش كەلگەن ۋاقتىمىزدا مۇشۇنداق نېمىسى بار، تەلىماتلىرى ھەم مۇشۇنداق مۇكاپاتلىرىچۇ بار. ئۇنداق بولغاندىكىن بىز، مانا مۇشۇ يۇقىرىقى ئوقۇلغان ئايەت ھەدىسكە ئاساسەن، ياخشى ئىشنى ئامال بار قىلىشىمىز، خەقنى دەۋەت قىلىشىمىز ھەم باشلاپ قويۇشىمىزچۇ كېرەك. ئۇنداق بولغاندا مۇشۇنداق قىلساق، ئۇ چاغدا نېمە بولىدۇ؟ بىزگە ساۋاب بېرىدۇ. مانا بۇنىڭكى ساۋابى ئۇ دۇنيادا نېمە قىلىمىز؟ كۆرىمىز. مانا بۇنداق بىر ئىمتىياز، بۇنداق بىر ئالاھىدىلىك ھېچقانداق دۇنيانىڭكى يۈزىدە باشقا بىر يەردە ياكى باشقا بىر دىنچە يوق. بۇ ئىسلام دىنىنىڭ نېمىسى بۇ بىر ئالاھىدىلىكى. بۇ ئالاھىدىلىك بېرىش ئارقىلىق ئىسلام دىن مۇسۇلمانلارنى، كىشىلەرنىڭكى ئۆزىنى ياخشى ئىشلارغا ئۈندەش، يامان ئىشتىن نېمە قىلىش، ئۇنى مانا توسۇش. يەنى يەر شارىنىڭ ئۆزىدە خاتىرجەم، بىخەتەر، تىنچ، ئامان ياشاپ كېتىش. ئۇنى خورلۇق ئۈچۈن كەلتۈرۈش. مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق شۇ قىلغان. قۇلاق قىلساڭ قىل، قىلمىساڭ يوق. پۇل بەرسەڭ قىل دەپ، بولمىسا مانا قىلما. ئۇنداق ئىش يوق. مانا كۆڭۈل خۇشى بىلەن ئۇنى قىلىدۇ ھەممە ئادەم. شۇڭا بۇ خەير ئېھساننى قىلىدىغان مۇشۇنداق ئىنسانلار مۇسۇلمانلارنىڭ ئىچىدە ناھايىتى جىق. مانا ئاللا تائالا ھەممىمىزنى يۇقىرىدا ئوقۇلغان ئاشۇ دېيىلگەن ئايەت ۋە ھەدىستىكى روھىغا ئاساسەن، بىزنىمۇ ساھابىلەردەك ئاشۇنداق ياخشى ئىشنى ئۆزى قىلىدىغان ۋە خەقنى دەۋەت قىلىدىغان، قىلالمىغان ۋاقتىمىزدا ئۇنىڭغا ئۆتۈنۈپ بېرىدىغان مۇشۇنداق كىشىلەردىن قىلسۇن. بىزنىڭمۇ مۇشۇنداق ياخشى ئىشلارنىڭكى ساۋابىغا ۋە ئۇنىڭكى ئەجرىگە بىزنىڭ نېمىمىز بار، ئېھتىياجىمىز بار. ئاللا تائالا شۇلارنىڭ قاتارىدا قىلسۇن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.